أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. باب صدقة المرأة من مال الزوج. بۇ ئايال كىشىنىڭكى سەدىقە قىلىشنىڭكى بابىدۇر، ئەرنىڭكى مېلىدىن دەيدۇ ئەمدى. ئەمدى ئالدىنقى بابتا ئەنە ئەر بولامدۇ، ئايال بولامدۇ، كىچىك چوڭ بولسا، مەن ئۆزىنىڭكى ئايرىم مۈلكى بولغان بولسا، ئۇ چاغنىڭ ئۆزىدە زاكات، ئۇ ئايرىم، ئۇنى بېرىدۇ زادى. ئەمدى سەدىقە، يەنى نەپلى سەدىقىنىڭكى ئۆزى، يەنە شۇ ئەر بولامدۇ، ئايال بولامدۇ، چوڭ كىچىك بولسا، مانا ئۆزىنىڭكى ئايرىم مۈلۈك بولغان ۋاقىتنىڭكى ئۆزىدە، مانا ئۇنى ئاشۇ يۇقىرىدا دېيىلگەن ھەدىسكە ئاساسەن، ئاشۇنداق بەرگەن بولسا، ئۇ چاغنىڭكى ئۆزىدە ئاشۇنداق كاتتىچۇ ساۋاب بولىدۇ، بىرسى بىلەن سوراش كەتمەيدۇ. ئەمدى ئايال كىشىنىڭكىمۇ يەنە ئايرىم ئاشۇنداق مۈلكىچۇ بولىدۇ. ئۇ ئۆزىنىڭكى ئىختىيارى يەنە. زاكىتىنى بېرىش كېرەك پەرز. ئۇنىڭدىن باشقا ئۆزىنىڭكى ئايرىم مۈلكى بولغان بولسا، ئۇ چاغنىڭكى ئۆزىدە ئېرىنىڭكى مۈلكىنىڭ قاتارىدا، ئېرىنىڭكى ئۆيىدە ئەمەس. يا ئەرگە تەگمەپتۇ، ياكى ئايرىم بىر مۈلكى باركەن. ئۇ چاغنىڭكى ئۆزىدە ئاشۇنداق سەدىقە قىلسا، ئۇ چاغنىڭكى ئۆزىنىڭكى ئىختىيارى بولىدۇ. ئەمدى شۇنداق بولسىمۇ، يەنە بەزى ئۆلىمالار شۇ ئەرنىڭكى، يەنى ئايالنىڭكى ئېرى بولسا، ئاشۇ سەدىقە قىلىپ قالسىمۇ، شۇ ئېرىدىن سورىسۇن دېگەن ئاشۇنداق كۆز قاراشچۇ بار ئەمدى. ئەمدى ما بابتا ئايال كىشى ئەمدى ئەرگە تەگكەندىن كېيىن بۇ ئېرىنىڭ ئۆيىگە بارىدۇ. ئېرىنىڭ ئۆيىگە بارغان ۋاقىتنىڭ ئۆزىدە ئەرنىڭكى، ئايالنىڭكى پۈتۈنلەي چىقىمىنىڭكى ھەممىسى ئەرنىڭكى گەدىنىگە ئۆتىدۇ. يەنى ئېرىنىڭ ئۆيىگە باردى دېگەن گەپ، شۇ ئېرىنىڭكى ئۆيىدىكى پۈتۈن مال-مۈلۈك، ھەممە نەرسىگە بۇ ئايال ئىگىدارچىلىق قىلىدۇ. ئۇ ئايالنىڭكى ئۆزى نېمە، ئىشەنچلىك، ئەمىن. بۇ ئايال ئانداق بولغاندىن كېيىن ئۆيۈمنىڭكى ھەممىنى مەن ئۆزۈم ئوخشاش شۇ ئايالغا تاپشۇرسام، ئۇ چاغنىڭ ئۆزىدە بولىدۇ دەپ، ئىشەنچلىك دەپ، بىر-بىرسى بىلەن ئېلىشىپ، مۇشۇ نىكاھچۇ قىلىشىدىغان گەپ. ئانداق بولغاندىن كېيىن شۇ ئايالنىڭكى ئۆزى ئۆيىگە، ئېرىگە بارغاندىن كېيىن، ئېرىنىڭكى مېلىنى ھەم تاپشۇردى ئەنە. تاپشۇرغان بولغاندىن كېيىن شۇ چاغنىڭكى ئۆزىدە بۇ ئايال شۇ ئېرىنىڭكى ئاشۇ مېلىدىن مېنى سەدىقە قىلسا بولامدۇ، بولمامدۇ؟ يەنى نەپلى سەدىقە. ئەمما زاكاتنىڭكى ئۆزىنى ئەر ئۆزى بېرىدۇ. ئەمما ئەرنىڭكى ئۆزى ئايالىغا بۇيرۇپتۇ. مۇشۇنداق بىر زاكىتىمىز بارتى. ئەسلى بېرىپ قويۇڭلار، مەن پالان يەردە بولۇپ قالدىم، يا ئانداق بولۇپ قالدىم دەپ. ئۇ چاغنىڭ ئۆزىدە ۋاكالىتەن قىلسا ئۇ بۇچۇ بولىدۇ. ئەمما شۇ ئېرىنىڭكى ئاشۇنداق مال-مۈلكى يا ئاشۇنداق تۇتقازغاندىن كېيىن بۇنىڭغا قارىتا، مانا ئۇ ئايال شۇ ئېرىنىڭكى ئاشۇ مال-مۈلۈك ئىگىدارچىلىق قىلغاندىكى شۇ ئېتىبارى بىلەن ئۇ مالنىڭكى ئۆزىنى سەدىقە قىلسا بولامدۇ، بولمامدۇ؟ مانا بەزى ئۆلىمالىرىمىز مانا تۆۋەندە دېيىلگەن ھەدىسكە ئاساسەن، بۇنى جەزمەن ئېرىدىن سوراش كېرەك دەيدۇ ئەمدى. ئېرىنىڭكى رۇخسىتى، ئىزنى بولۇشى كېرەك. ئەمدى رۇخسەت بىلەن ئىزنىڭكى ئۆزى بۇ ئوچۇق ئاشكارا ھەم دالالەتەن بولىدۇ دەيدۇ. ئوچۇق ئاشكارا دېگىنى، مانا مۇشۇ ئۆينىڭ ھەممىنى ساڭا تاپشۇردۇم. ياكى بولمايدۇ، مەسىلەن، بەزى ئەرلەرنىڭ نېمىسى قىلغاندەك، مەسىلەن، ھەپتىلىك ياكى ئايلىق پۈتۈنلەي چىقىم مانا ماۋۇ بولسۇن دەيدۇ. دېگەندىكىن بۇنى نېمە قىلىدۇ؟ ئۇنى تاپشۇرىدۇ. تاپشۇرغاننىڭ ئۆزى سەن خەجلە، مۇشۇ ئۆيگە، بالا-ۋاقا ھەممىسى مانا مەسرەپ قىل دەيدىغان گەپ. دېگەندىكىن شۇ ئېتىبار بىلەن ئايال ئەمدى ئاشۇ پۇلنى يەتكۈزۈپ، ئۇنىڭدىن باشقا ئۇ يەردە سەدىقە قىل دېمىسىمۇ، لېكىن ئىشارەتەن، ئۇ يەردە زىمنەن، ئا گەپنىڭكى ئۆزىدە بار. بار بولغاندىكىن شۇنداق بىر ئېھتىياج بولۇپ قالغان بولسا، ئۇ چاغنىڭ ئۆزىدە ئەرنىڭكى ئۆزىدىن مانا رۇخسەت سورىمىسىمۇچۇ بولىدۇ دەپ مۇشتاقچۇ دەيدۇ. ئەمدى بۇ گەپنىڭكى ئۆزىدە تۆۋەندە شۇنداق دېيىلىدۇ بەزى ھەدىسلاردا. ئەمما دەيدۇ ئۆلىمالىرىمىز، شۇ ئەرەب يېرىم ئارىلىدىكى ھىجاز رايونىنىڭكى ئەھۋالىدا، مانا ئەرلەرنىڭكى ئۆزى مال-مۈلۈكنى ئاياللارغا تاپشۇرغاندىن كېيىن، مانا ئاياللارنىڭكى ئۆزى ئېرىدىن رۇخسەت قىلمايلا، ئۇ چاغدا ئاشۇ زىمنەن ياكى ئاشكارا رۇخسەت بولمىسىمۇ، ئۇ چاغدا ئاشۇ ئەكەلگەندىكى تاپشۇرۇش نېمىسى باركەن، ئۇ چاغنىڭ ئۆزىدە ئەر شۇ ئايالنىڭكى نېمىسى ماقۇل دەيدىغان، مۇشۇنداق بىر رۇخسەت باركەن، ئۇنداق بولغاندىكىن پەيغەمبەر ئەلەيھىسسالام شۇ يەردىكى ئادەتكە ئاساسەن، شۇ ئايالنىڭكى ئۆزى ئېرىنىڭكى رۇخسىتىنى ئالاھىدە سورىمىسىمۇ، مانا ئۇ خەير-ئېھسان ئاشۇنداق قىلسا، مانا بولىدۇ دەيدۇ. ئەمدى خەير-ئېھسان، سەدىقە قىلىشنىڭكى شەرتى ھەدىستىمۇ دەيدۇ. ئۇ ئاشۇ ئېرىنىڭكى پۇلىنى رەسمىي بۇزۇپ شەكىلدە، ئىسراپ قىلىش شەكلىدە، ئۇ ئېرىنىڭكى ئۆزىنى زىيانغا ئۇرۇۋېتىش شەكلىدە بولماسلىقى كېرەك. شۇ بولماسلىقى كېرەك. ئاندىن كېيىن بۇ ئايال ئۇ چاغنىڭكى ئۆزىدە ئېرىنىڭكى رۇخسىتىسىزما مانا قىلسا بولىدۇ دەيدۇ. بۇ ئەرەب يېرىم ئارىلىدىكى ھىجاز رايونلارنىڭكى ئائىلە ئەھۋالى شۇنداقكەن. ئەمما بىزنىڭكى باشقا يەرلەرنىڭكى ئۆزىدە، ئۇ يەرنىڭكى باشقا يەرنىڭكى ئۆزىدە كۆپىنچە ۋاقىتلارنىڭكى ئۆزىدە ئايال ئەرنىڭكى رۇخسىتىنى سوراش كېرەك. مانا ئۇنىڭدا ھەم پەيغەمبەر ئەلەيھىسسالامنىڭ ھەم ھەدىسى بار. ئانداق بولغاندىكىن، ئاشۇنداق بۇزماي ئېرىنىڭكى مال-مۈلكىنى، ئاشۇنداق قىلسام، ئېرى ماقۇل دەيدىغۇ، رازى بولىدۇ دەيدىغۇ ياكى گەپ قىلمايدىغۇ دېگەن بىر چۈشەنچە بىلەن، مانا ئاشۇنداق قىلسا، ئۇ چاغنىڭ ئۆزىدە تۆۋەنكى ھەدىسكە ئاساسەن، شۇ ئايالغىمۇ نېمە بولىدۇ، يەنە ئاشۇ سەدىقە قىلغاندىكى ئەينەن ساۋاب بولىدۇ. شۇنىڭدەك ئېرىگىمۇ يەنە ئايرىم، يەنە ساۋاب بولىدىغان گەپ. بىرىنچى پەسىل. ئائىشە رەزىياللاھۇ تائالا ئەنھا رىۋايەت قىلىندى، دېدى ئائىشە. دېدى پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم، قاچانكى مانا خەجلىسە بىر ئايال ئۆزىنىڭكى ئۆيىنىڭكى تائامىدىن. مانا بۇ يەردە تائامى بەيتىھا دېگەندىن كېيىن، بۇ ھەدىسنىڭكى ئۆزىدىنمۇ مانا ئاشۇ ساراھەتەن، ئىشارەتەن چىقىدىكى، يەنى ئايالنىڭ ئۆزى ئاتىسىنىڭ ئۆيىدىن ما ئېرىنىڭ ئۆيىگە كەلگەندىن كېيىن، ما ئۆينىڭكى ئۆزىنى ئايالغا تاپشۇرۇش كېرەك. بۇ ئۆي ئايالنىڭ بولىدۇ ئەمدى. يەنى ئىچكى ئىشلار نېمىسىدە. مانا بەيتىھا دېگىنى، بەيتنىڭكى ھاغا نىسبەت بېرىشنىڭكى ئۆزى كىمنىڭ ئۆيى بۇ؟ ئايالنىڭ ئۆيى. يەنى ئايالنىڭكى ئۆيىنىڭكى تائامىدىن. نېمە قىلماستىن؟ بۇزماستىن. ئىفساد. يەنى ئۇ مالنىڭكى ئۇ تائام، بۇ يەردە تائامنىڭكى نېمە دېيىشى، ئۇ ۋاقىتتىكى ئۆزىدە كۆپىنچە ۋاقىتنى يېمەك-ئىچمەك. مۇشۇ بۇغدايۇ قاتارلىق گۈرۈچ بىر نەرسىنى دەيدۇ. مانا ئاشۇ نەرسىنى بۇزماستىن. بۇزماس قانداق بولىدۇ؟ يەنى ھەددىدىن زىيادە جىق بېرىۋېتىپ، ئەر كىشىنىڭكى ئۆزىنى ئېھتىياج، موھتاج قىلىپ قويىدىغان، ئۇ چاغنىڭ ئۆزى تۈگەپ كەتتى دەپ يەنە خاپا قالىدىغان، يەنى ئارقا تەرەپنى يەنە نېمە قىلىپ، ئۇ چاغدا مەن سەدىقە بەردىم دەپ، ئاشۇنداق قىلىپ، يا كۆز-كۆز قىلىمەن دەپ، مۇنداق قىلىپ قالسا، بۇ نېمە ئەمەس، ئۇ دۇرۇسچۇ ئەمەس. شۇ ئېرى بەرگەن ئاشۇ دائىرىنىڭكى ئىچىدە شۇنىڭغا يەتكۈزۈپ، شۇ شەكىلدە نېمە قىلسا، شۇ شەكىلنىڭكى ئۆزىدە مانا ئۇ ئاشۇنداق خەير-ئېھسان ئاشۇنداق قىلغان بولسا، بولىدۇ، شۇ ئايال ئۈچۈن شۇ بەرگەن سەدىقىنىڭكى ساۋابى بولىدۇ. ئانداق بىر نېمەسىنىڭ سەۋەبى بىلەنكى ئىنپاق قىلدى ئۇ ئايال. شۇ ئايالنىڭكى ئۆزى ئىنپاق قىلدى، يەنى خەجلىدى، ئېھسان قىلدى. ئېھسان قىلغانلىق سەۋەبى بىلەن، سەۋەب ئەمدى ئېھسان قىلىشقا كىم بولدى؟ ئايال بولدى. شۇ ئايال بولغانلىق سەۋەبى بىلەن ئايالغا نېمە بولىدۇ؟ ساۋابچۇ بولىدۇ. ۋە يەنە شۇ ئايالنىڭ ئېرىگە باردۇر ھەم بىر شۇ سەدىقىنىڭكى ساۋابى بار. قانداق دېسە، ئانداق بىر نېمەسى بىلەنكى كەسىپ قىلدى ئۇ ئەر. يەنى ئۇ كەسىپ قىلدىكى، ئۇ ئەرنىڭكى ئۆزى ئىشلەپ، مۇشۇنداق تىجارەت قىلىپ، تاپقان ئاشۇ سەۋەبتىن بۇ ئايال ئەرگىمۇ نېمە بولىدۇ؟ ساۋابچۇ بولىدۇ. مۇنداق ساۋاب بولىدۇ. ئەمدى بۇ يەردە ئەسلى ئەر ئۆزى، ئەرنىڭكى ئۆزى ئاشۇنداق سەدىقە قىلغان بولسا، بىر ساۋاب بولاتتى ئەرنىڭكى ئۆزىگە. ئەمما ئەرنىڭ ئۆزى قىلماي، بۇنى ئايالى قىلغان بولسا، ئاشۇنداق ئايالىغىمۇ بولىدىغان گەپ، ھەم ئېرىگىمۇ بولىدىغان گەپ. ئانداق بولغاندىكىن بۇ يەردە دەيدىكى، سەدىقە قىلغان ۋاقىتنىڭكى ئۆزىدە ئەڭ ياخشىسى، يەنى ئايال قىلسۇن دېمەكچى ئەمدى. ئايال قىلسۇن دېگەن گەپ. چۈنكى ئادەمنىڭكى ئۆزى، ئۆزى يالغۇز، يەنى ئېرى قىلماي، ئايالى قىلماي ئۆزى قىلسا، بىر ساۋاب بولىدىغان گەپ. ئايالى قىلغاندىن كېيىن ئايالىغىمۇ ئوخشاش بولىدۇ، ئەرىگىمۇ ئوخشاش بولىدۇ، يەنى. مۇنداق ئەمدى. يەنە شۇنىڭدەك خازىنغا، خەزەنە يەخزىنۇ خازىن، خەزىن دەيدۇ، يەنى ساقلاپ بەرگەن. يەنى ئاشۇ مال-مۈلۈكنى ساقلاپ بەرگەن ئادەمگە. ئەمدى ئۇ چاغنىڭ ئۆزىدە قارىغان ۋاقىتنىڭ ئۆزىدە ئەمدى خىزمەتچى بولغاندىن كېيىن ھەر بىر ئائىلىدە، ئۇ چاغنىڭ ئۆزىدە قۇل دېگەن ناھايىتى جىق. قۇل دېگەن شۇ ھايۋاننىڭكى ئورنىدا ئاشۇنداق ئىشلىتىدىغان گەپ. ھەر بىر ئادەمنىڭكى ئەڭ ئاز دېگەندە بىر ئىككىدىن خىزمەتچىسى بولىدۇ. ئەرنىڭ باشقا، ئايالنىڭ باشقا، ئايالنىڭمۇ تېخى ئېشىپ كەتسە تېخى، بىر ئىككى، ئۈچ، تۆت دانە خىزمەتچىسى بولىدىغان گەپ. ئۇ كەينىدە يۈرىدۇ، نېمە دېسە ماقۇل دەپ شۇنداق قىلىدىغان گەپ. شۇڭا ئىسلام دىنىمىزدا ئەر ئايالغا، ئەمدى ئايالنى ئۆيگە ئەكەلگەندىن كېيىن بىر دانە خىزمەتچى تۇتۇپ بېرىش كېرەك دېگەن. شۇ يەردىكى، شۇ ۋاقىتتىكى ئاشۇ شارائىتقا قاراپ بەكىتكەن نېمە ئۇ؟ ئۆلچەم. شۇڭا مۇشۇ ئەرەب رايونلىرى، مۇشۇ خەلىج دۆلەتلىرىنىڭكى كۆپىنچىسىدە ئاياللار ئۆيلىرىگە خىزمەت تۇتۇشۇپ بېرىشنىڭ سەۋەبىچۇ، مانا مۇشۇ ئەمدى. ئەمدى خازىن ئۈچۈن باردۇر، مانا ئاشۇنىڭ ئوخشىشى بار. يەنى ئىككىسىگە بولىدىغان ساۋابنىڭكى ئوخشىشى بولىدۇ. چۈنكى ئادەم، مۇنى، مالنى نېمە قىلىپ بەردى؟ ساقلاپ بەردى. ساقلاپ بەرگەندىن كېيىن ئۇ ساقلىمىغان بولسا يوقاپ كېتىتتى. ئانداق ئۇنى ساقلاش ئارقىلىق ئۇ، مالنىڭكى ئۆزى، ئايالغا، قولىغا تەگدى. ھەم ئەرنىڭكى مېلىمۇ ھەم يوقاپ كەتمىدى. ئانداق بولغاندىن كېيىن ئۇنىڭغا سەۋەب بولدى. بۇنىڭغىمۇ شۇ ساۋابچۇ بولىدۇ. كېمىيىپ كەتمەيدۇ. بۇلارنىڭكى بەزىسىدىن، بەزىسىنىڭكى ساۋابى ھېچقانداق بىر شەي كېمىيىپ كەتمەيدۇ. ئايالغا قانچىلىك ساۋاب بولغان بولسا، ئەرگە ئەينەن بولىدۇ. يەنى ئەرگە قانچىلىك بولغان بولسا، خازىنىغىمۇ ئەينەنچۇ شۇنداقچۇ بولىدۇ دەيدۇ. ئانداق بولغاندىكىن، مانا مۇشۇ ھەدىسكە ئاساسەن، ئايال كىشىنىڭكى ئۆزى، مانا شۇ ئېرىنىڭكى مېلىدىن ئاشۇنداق بۇزماستىنلا، ئاشۇنداق نېمە قىلسا، ئېھسان قىلسا. ئەمدى بۇزماستىن ئېھسان قىلسا دېگەن گەپنىڭ ئۇ يەردە رۇخسەت يوق مۇ يەردە. رۇخسەت سورىماستىن، يەنى ئاۋۇ يەردە دېگىنىمىزدەك، ئەرەب يېرىم ئارىلىنىڭكى ھىجاز رايونلىرىنىڭكى ئەھۋالىدا بۇ ھېلىقى ئايال كىشىنىڭكى ئۆزى ئاشۇنداق بىر نەرسە خەجلەپ ئانداق قىلسا، سورىمايدىغان ئادەت باركەن. ھەممىنى تاپشۇرۇۋاتقان، سەن مەن رازى بولدۇم دېگەندەك. ئانداق بولغاندىكىن بۇ ئېتىبار بىلەن چىققان ھۆكۈم دەيدۇ. بولمىسا بۇ ھەدىسنىڭكى ئۆزى مۇتلەق. بۇ مۇتلەق. بۇ يەردە بۇزماستىن دېگەندىكىن ئەر رۇخسەت بېرەمدۇ، بەرمەمدۇ، رازى بولامدۇ، بولمامدۇ، بۇزمىسىلا، بولۇۋېرىدۇ دېگەن گەپ بولىدۇ. بۇ ئۇ يەرگە چىققان گەپ دەيدۇ. ئەمما تۆۋەنگە كەلگەن ھەدىسكە ئاساسەن، بۇ ئەرەب يېرىم ئارىلىنىڭكى باشقا رايونغا قارىتا دېيىلگەن بۇ نېمە ئۇ گەپ دەپ ئۆلىمالىرىمىز مۇشۇنداق دەيدۇ ئەمدى. ئەمدى بۇ ھەدىسنى بۇنداق دېيىشىچە، كۆپىنچە مۇشۇ ھەدىس كىتابلارنى شەرھ قىلغان، بولۇپمۇ مۇشۇ مىشكاتۇل مەسابىھنى شەرھ قىلغان مۇشۇ ئالىملارنىڭ كۆپىنچىسى ئەرەب ئەمەس. مۇشۇ ئوتتۇرا ئاسىيا، مۇشۇ ئىران قاتارلىق مۇشۇ رايونلاردىن چىققان. مەسىلەن، مىرقات دېگەن، مىرقاتۇل مەپاتىھ، شەرھۇل مەسابىھ دېگەن ئاشۇ كىتابنى شەرھ قىلغان ئادەمنىڭ ئۆزى موللا ئەلى قارى دېگەن. بۇ ئەسلى نېمىلىك؟ بۇ ئافغان، پوشتو مىللىتىدىن چىققان ئادەم. ۋە ئۇنىڭدىن باشقا يەنە جىق ئالىملار بار. مەسىلەن، لەمئات دېگەن بىر شەرھىي كىتاب بار. ئۇنى قىلغان ئادەمنىڭكى ئۆزىمۇ، مانا ئۇمۇ مۇشۇ ھىندىستانلىقمۇ شۇنداق. شۇنداق. مانا ھازىرقى دەۋرنىڭكى ئۆزىدە ئەڭ چوڭ كاتتا مۇھەددىس ئالىملار دەپ ئېتىبار ئالغان يا سانىلىۋاتقان شۇنداق ئالىملارنىڭ كۆپىنچىسى ھىندىستاندىن چىقىقلىق. ھىندىستاندىن چىققان مۇشۇ ئەنۋەر شاھ ھەزرەت ۋە ئۇنىڭدىن باشقا ئابدۇرەھىم، شەيخ ئابدۇرەھىم دەھلىۋى دەيدىغان بىر ئالىم بار، ئاجايىپ كاتتا ئالىم. ئۇ ئادەمنىڭكى كىتابىنى ئوقۇسا، ئوقۇسا مەنپەئەت قىلىدىغان، ھەم مۇھەددىس، ھەم مۇپەسسىر، ھەم فەقىھ بولغان ئادەم. مانا شۇ ھىندىستاندىكى ئاشۇ رايونغا تۇنجى قېتىم ھەدىس، مۇشۇ ئىلمىنى كىرگۈزگەن ئادەم ئاشۇ ئىكەن. مۇشۇ ئادەمنىڭ كىتابىنى ئوقۇساق، ناھايىتى ئوبدان بولىدۇ. ناھايىتى جىق. بۇ ئادەمنىڭكى مۇخسىر ۋىقايىغا قىلغان شەرھىسى بار، ھىدايە قىلغان، ئۇنىڭدىن باشقا مۇشۇ مىشكاتقا قىلغان ھەم شەرھىسى بار. ھەم ئۇنىڭ ئۈستىگە بۇ ئادەمنىڭكى دىننى چۈشىنىشتە ئاجايىپ كاتتا چۈشەنگەن ئادەم بۇ. شاھ ۋەلىيۇللا دېھلىۋى دەيدۇ. بۇ ئادەمنىڭكى ھۆججەتۇللاھى بالىغە دەپ بىر كىتابى بار. مانا مۇشۇ كىتابنى ئەگەر ئىمكانىيىتىمىز بولسا، ئۆزىمىز ئايرىم كۆرۈپ، بىر نەچچە قاتار كۆرۈپ، ئاشۇنىڭدىن قايتا-قايتا پايدا ئېلىشىمىز كېرەك. ئاجايىپ بىلەن چۈشەندۈرىدۇ بۇ ئادەم. مۇشۇ ھەدىسنى تەتبىقلاش، قۇرئانى كەرىم ئايەتنى تەتبىقلاش، مۇشۇ دىننىڭكى ماھىيىتىنى چۈشەندۈرۈشتە بەك بىلەن پايدىلىق ئادەم ئۇ. بەك بىلەن كىتاب ئۇ. ئۇ كىتابنى ئەگەر ئىمكان بولسا، قۇدرىتىمىز يەتسە، ئۇ كىتابنى بىردىن ساقلاپ، ھەر تەرەپتىكى مۇشۇ دىنىمىزنىڭكى، مانا بۇ تەلىمات تەرىپىدىكى ھەر تەرەپتىكى بولغان ھېكمەت پەلسەپىسىنى ئاجايىپ بىلەن چۈشەندۈرىدۇ. شۇڭا ھازىرغىچە بۇ ئادەمنىڭ كىتابى بەك مۆتىبەر. ئۇ شەيخ شاھ ۋەلىيۇللا دېھلىۋى مۇنداق دەپتۇ، ھۆججەتۇللاھى بالىغەدە دېسە، ئالاھىدە كىتابلاردا نەقىل قىلىپ ئەكېلىدۇ. شۇنداق كاتتا ئالىم. ئەمدى شۇنداق بولغاندىن كېيىن، بۇ شەرئىيلەر، شارىئلار ئاشۇنداق بولغاندىن كېيىن، ئەمدى بۇ ھېلىقى ئوتتۇرا ئاسىيا، باشقا رايوننىڭ ئۆزىدە ھەر قانداق ئىشنىڭكى ئۆزىنى ئاياللار ئېرىدىن سورايدۇ ئەمدى. شۇڭا ئاشۇنداق شەرئىي قىلغان گەپ ئەمدى. ما يەردە يەنە بىر شەرئىي بار. يەنى، ئۇ شەرئىينىڭكى ئىسمى. تەلىقۇس سەبىھ ئەلە مىشكاتىل مەسابىھ دېگەن. بۇ شەرئىي قىلغان ئادەممۇ ھىندىستانلىق ئادەم. يەنە ئەبى ھۇرەيرە رەزىياللاھۇ تائالا رىۋايەت قىلىندى. دېدى ئەبى ھۇرەيرە، دېدى پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم، قاچانكى مانا خەجلىسە ئايال ئۆزىنىڭكى ئېرىنىڭكى كەسپىدىن، يەنى ئۆزىنىڭكى ئېرى كەسىپ قىلىپ تاپقان مالنىڭكى ئۆزىدىن بۇ ئايالنىڭ ئۆزى ئاللا يولىدا ياخشى يەرگە نېمە قىپتۇ؟ خەجلەپتۇ. مانا ئېرىنىڭكى رۇخسىتىسىز. رۇخسەت قىلماستىنلا. ئاشۇنداق سورا نېمە كەسىپ قىلىپ ئاشۇنداق قىلغان بولسا، مانا شۇ ئايال ئۈچۈن باردۇر، شۇ خەجلىگەن نەرسىنىڭكى ساۋابىنىڭكى يېرىمى بولىدۇ. يېرىمى ئېرىگە، يېرىمىچۇ ئايالىغىچۇ بولىدۇ، دېدى ئەمدى. ما يەردە ئەمدى ئۇ رۇخسىتىسىز، يەنى بۇيرۇغىسىز، يەنى بۇيرۇماپتىكەن. بۇيرۇمايلا ئۇ ئايال نېمە قىپتۇ ئۇنى؟ ئىنپاق قىپتۇ. ئەمدى بۇيرۇمايلا قىلغاندىن كېيىن، بۇيرۇسىغۇ، ئۇ چاغنىڭ ئۆزىدە، ئەرگىمۇ تېخى پۈتۈن، ما ئايالغىمۇ بولىدىغان گەپ. ئەمما بۇيرۇماستىنلا قىپتۇ. ئۇ بۇيرۇماستىن ئۆزى بۇ ئايال دەپتىكى، مېنىڭ ئېرىم مۇشۇنداق خەجلىسەم، ئاللا يولىدا خوش بولىدۇ، رازى بولىدۇ، ماقۇل دەيدۇ دېگەن، مانا مۇشۇ ئېتىباردا قىپتۇ ئەمدى، دەيمىز ئەمدى. يەنە ئەبى مۇسا رەزىياللاھۇ تائالا ئەنھۇدىن رىۋايەت قىلىندى. دېدى ئەبۇ مۇسا، دېدى پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم، ئەل خازىن. خازىن دېگەن كىم ئۇ دەيدۇ. ئەمدى بۇ خازىن دېگەن گەپ ھازىرقى مۇشۇ بانكا دەيلى. خەقنىڭكى پۇلىنى ساقلاپ بېرىدىغان نېمە ئۇ؟ خازىن. شۇ ۋاقىتتىكى ئۆزىدە خەقنىڭكى پۇلى، ئۇ چاغنىڭ ئۆزىدىمۇ ئاشۇ ھەر بىر ئائىلىنىڭكى پۇلىنى ساقلايدىغان ئايرىم بىر ئادەم بولىدىكەن. شۇ ئادەمنىڭ ئۆزى ئۇ ئائىلىنىڭكى ئۇ ئادەمنىڭ پۇلىنى ساقلاپ تۇرىدىغان بىر ئىشكەن. بۇنى نېمە دەيدىكەن؟ ئۇنى خازىن دەيدىكەن. خازىن كىم ئۇ؟ ئەل خازىن دېگەن مۇبتىدا. ئەل مۇسلىمۇل ئەمىنۇ مەۋسۇپ سۈپەت خەبەر بولىدۇ. ئەللەزى ئۇنىڭكى ھەم سۈپەت سىلە. ئانداق بولغاندىكىن خازىن بىر مۇسۇلمان بولىدۇ دەيدۇ. چۈنكى مۇسۇلمان بولغان ئادەم بۇ نېمە بولىدۇ؟ ئەمىن بولىدۇ. ئىشەنچلىك بولىدۇ، يېۋالمايدۇ، تېنىۋالمايدۇ. مانا ئەمىن. ئىككىنچى سۈپىتى نېمە بولۇشى كېرەك؟ خازىننىڭكى ئەمىن بولۇشى كېرەك، ئىشەنچلىك بولۇشى كېرەك. مانا مۇسۇلمان ئەمىن، ئىشەنچلىك بولغان بىر مۇسۇلماندۇركى، مانا نېمە قىلىدۇ؟ بېرىدۇ بۇ خازىن ئانداق بىر نېمەسىنىكى بۇيرۇلدى شۇ خازىننى ئۇ نەرسىگە. مانا ئاش پۇلنى ئىگىسى بولغان ئاش خازىن مۇسۇلمان ھەم ھېلىقى ئەمىن بولغان مۇسۇلمان خازىننىڭ ئۆزىگە، يەنى پۇلنىڭكى ئىگىسى نېمە قىپتۇ، ئۇنى بۇيرۇپتۇ. بۇيرۇغان ۋاقتىدا مانى پالانىغا بېرىۋات، بېرىۋەتتىڭلار ياكى ئانداق قىلىۋەتتىڭلار، ماياق قىلىۋەتتىڭلار دەپ، مانا بۇيرۇپ ئاشتاق قىلغان بولسا، ئۇ چاغنىڭ ئۆزىدە مانا ئاشتاق بەرگەن بولسا، كامىل بېرىپتۇ. كامىل بولغان ھالەتتە، مانا شۇ پۇلنىڭكى ئىگىسى، مانى مانچىلىك ئاياغ بېرىۋەتتىڭلار، مانى ئاياغ بېرىۋات دەپ ئاشتاق دېسە، ھېچقانداق بىر پۇڭ يا كام مۇنداق نېمە قىلماي، تولۇق بىر شەكىلدە بېرىپتىكى مۇۋەپپەر. يەنى كامىل، مۇكەممەل، تولۇق بىر شەكىلدە بېرىپتىكى، تەييىبەتەن بىھى نەپسۇھۇ. ناھايىتى پاكىز بولغان ھالەتتە شۇ نەرسىنىڭ ئۆزىگە ئۇ ھېلىقى خازىننىڭكى نەپسى. يەنى خازىننىڭ نەپسى ئۇ چاغدا ناھايىتى نېمە بوپتۇ؟ ئىچىدىن خوش بوپتۇ. ئەمما ئۇنىڭغا نېمە قىلىپ، ھەسەت قىلىپ، بۇ، ئاشۇنداق ئىش بار ئەمدى. ئۇ پۇل باشقا ئادەم تۇرسا، ئەمدى بىر ئادەم تۇرۇپ قالسا، بېرىپ قالسا ئاچچىقى كېلىدىغان. نېمىشقا بېرىدۇ بۇنى دەپ. ئۇنداق قىلماي، ۋاي، بۇ پۇلنىڭ ئىگىسى مۇشۇنداق قىپتۇ، ئوبدان يەرگە دەپتۇ، دەپ ئىچىدىن خوش بولۇپ، رەسمىي رازى بولۇپ، ئاشۇ، ماڭا مۇشۇنداق ساۋاب بولدى دېگەنلىدەك، مانا ئاشۇنداق قىلغان بولسا، ئۇنىڭدىن كېيىن، ئاندىن كېيىن، مانا ئاشۇنداق قىلغان ھالەتتە، مانا بەرگەن ئاشۇنداق خازىن مۇشۇنداق بولىدۇ. ئۇنىڭدىن كېيىن، ئاندىن كېيىن قانداق قىپتۇ؟ بېرىپتۇ بۇ خازىن شۇ بۇيرۇغان نەرسىنىڭ ئۆزىنى ئانداق بىر نېمەسىگە بۇيرۇلدى، شۇ خازىننى ئۇ نەرسىگە. يەنە ئاشۇ، ئاشۇنداق ساقلاپتۇ، كامىل، ناھايىتى ئوبدان، كۆڭلى شۇنداق خاتىرجەم، رەسمىي خوش بولۇپ. ئۇندىن كېيىن بۇ ئادەم ئاشۇ پۇلنىڭ ئىگىسى نەگە دېگەن بولسا، شۇ يەرگە نېمە قىپتۇ؟ بېرىپچۇ تاپشۇرۇپتۇ. تاپشۇرغان بولسا، مانا شۇ خازىننىڭكى ئۆزى ئەھەدۇل مۇتەسەددىقەين، ئىككى سادىقە بېرىدىغان، ئىككى دانە سەدىقە بېرىدىغان كىشىنىڭكى بىرى بولىدۇ. بىرسى ئۇ يەنى پۇلنىڭ ئىگىسى. يەنە بىرسى نېمە؟ مۇشۇ خازىن دەيدۇ. ياكى بولمايدۇ، بۇنى تەسنىيە ئوقۇماي، ئەھەدۇل مۇتەسەددىقىن دەپ جەمئىي ئوقۇساق، مانا مۇتەسەددىقلارنىڭكى، سەدىقە بېرىدىغان كىشىلەرنىڭكى بىرسى بولىدۇ. يەنى سەدىقە بېرىدىغان كىشىلەر ناھايىتى جىق. شۇنىڭكى بىرسىمۇ ئادەم ئۆزىنىڭكى بەرمىسىمۇ، مانا ئادەمنىڭكى بۇيرۇقى بىلەن قان بولغاندىكىن، ئۇنىمۇ سەدىقە بەرگۈچىنىڭ قاتارىدا ھېسابچۇ قىلىنىدۇكى، ئۇ ئادەمگە شۇنداق ساۋابچۇ بولىدۇ دەيدۇ ئەمدى. بىز ئەمدى ما ئىبارەتنى ئوقۇغان ۋاقىت ئۆزىدە نەچچە قاتار دېيىلدى. بۇ مۇتەسەددىق بىلەن مۇسەددىق. بۇ ئىككىسى ئىسىم پائىل، ئىسىم مەپئۇل شەكلىدە كەلمەيدۇ. بۇنى دىققەت قىلىشىمىز كېرەك. مۇتەسەددىق دېگەن سەدىقە بېرىدىغان ئادەم. مۇسەددىق دېگەن سەدىقە ئالىدىغان ئادەم. يەنى دۆلەت تەرىپىدىن ئورۇنلاشتۇرغان سەدىقە يىغىدىغان ئادەم. ئائىشە رەزىياللاھۇ تائالا ئەنھادىن رىۋايەت قىلىندى، دېدى ئائىشە، جەزمەن بىر ئادەم دېدى پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەمگە. شۇنداق دېدى. نېمە دېدى؟ جەزمەن مېنىڭ ئاپام تۇيۇقسىز ئۆلتۈرۈلدى ئۇ ئاپامنىڭكى نەپسىنى. يەنى تۇيۇقسىز ئۆلۈپ كەتتى، دەپ مانا مۇشتاقچۇ دەيدۇ ئەمدى. ئەمدى بۇ يەردە ئۇبتىلەت. مانا ئۇبتىلە، بۇ يەردە پەتەلە دەيدۇ. ئۇبتىلەت. ئۇبتۇلىتەت. ئۇبتۇلىتەت دەيدۇ. پەتەلە دېگەن گەپ. ئىبتال. نە؟ پەلەتە. پەلەتە دەيدۇ. پەلەتە دېگەن گەپ بۇ ئىبتەلە بابىدا بولغاندىكىن ئىبتەلەتە بولغان بولدى. ئانداق بولغاندىكىن تۇيۇقسىز. مانا مۇشۇنداق نېمە قىلغاچ، مانا ئۆلگەنلىكىنىڭكى ئۆزىنى نېمە دەيدۇ؟ ئۇبتۇلەت، ئۇبتۇلەت، ئىبتەلەتە دەيدۇ ئەمدى. ئانداق بولغاندىكىن بۇ ئاپامنىڭ ئۆزى تۇيۇقسىز ئۆلۈپ كەتتى دېگەن گەپ. تۇيۇقسىز ئۆلۈپ كەتتى. ۋە گۇمان قىلىمەن، بۇ ئاپامنى ئەگەر گەپ قىلىپ قالسا، سەدىقە بېرەتتى. ئاپام مۇشۇنداق سەدىقە بېرىدىغان بىر ئادىتى بارتى. تۇيۇقسىز ئۆلۈپ كەتكەندىن كېيىن، ئەگەر ئۆلۈشنى يومىدا ئۇققان بولسا، ئاللىماقاچان بۇ ئاپام سەدىقە بېرىپ، مەن مۇشۇنداق قىلىدىغان ئىش بارتى، مەن شۇنداق بىلىمەن. ئانداق بولغاندىن كېيىن، ئايا مەن ئۈچۈن بارمىدۇر؟ ئۇ ئايال ئاپام ئۈچۈن بارمىدۇر بىر ساۋاب بارمۇ؟ ئەگەر مەن سەدىقە بەرسەم شۇ ئاپامنى دەپ. شۇ ئاپامدىن مەن سەدىقە بەرسەم، مەن مانى ئاپامدىن بەردىم، ما دەپ، ئاشۇنداق بەرسەم، ئاپامغا سادىق بولامدۇ؟ ئاپام ئۆلۈپ كەتەمۇ دۇنياغا كېتىپ قالىپ تۇيۇقسىزلا؟ ئەمما مەن سەدىقە قىلغاننى بىلىتتىم، دېسە، پەيغەمبەر ئەلەيھىسسالام دېدىكىن، ھە، ئۇ ئاپىڭىزغا سەدىقىچۇ بولىدۇ، دېدى، دەيدۇ. يەنى شۇ ئاپىڭىزغا سەدىقىنىڭكى ساۋابى مېنى نېمە قىلىدۇ، ئۇ يېتىدۇ، دېدى، دەيدۇ. شۇڭا بەزى ئۆلىمالىرىمىز مۇشۇ ھەدىسكە قاراپ، ئۆلۈپ كەتكەن ئادەمنىڭكى ئۆزىگە ئۇ يېتىدىغان نەرسە بىرىنچى سەدىقە دەيدۇ. ئىككىنچىسى مۇشۇ دۇئا. مۇشۇ دۇئانىڭكى ئۆزى، بۇنىڭكى ساۋابى ئاشۇ ئۆلۈپ كەتكەن تۇغقانلىرى، ئاتا-ئانىسى، بالا-ۋاقىلىرىغا ئەگەر ھايات ئادەم مانا ئاشتاق قىلغان بولسا، بۇنىڭغا نېمە قىلىپ تۇرىدۇ؟ يېتىپ تۇرىدۇ دەيدۇ. ئەمما ئۇنىڭدىن باشقىسىچۇ دېگەن ۋاقىت ئۆزىدە، ئۇنىڭدىن باشقىسىغا ئوچۇق بىر نەرسە كەلمىگەندىن كېيىن، بۇنىڭدا ئۇنداق ئەمەس دەپ بەزى ئۆلىمالىرىمىز مۇشۇنداقچۇ دەيدۇ. لېكىن كۆپ سانلىق ئۆلىمالىرىمىز باشقا ھەدىس ھەممە نېمىگە ئاساسەن، مۇشۇ ئۆلۈپ كەتكەن ئاشۇ ئاتا-ئانا تۇغقانلىرىنىڭكى ئۆزىگە مانا ئەڭ ياخشى سەدىقىنى قىلىش، دۇئا قىلىش ۋە ئۇنىڭدىن باشقا مۇشۇنداق قۇرئان ئوقۇپ ياكى ناماز ئوقۇپ ياكى بولمايدۇ، ئۇنىڭدىن باشقا مانا ھەج قىلىپ، مەسىلەن، ئۆمرە دېگەندەك ئاشۇنداق قىلىپ، مانا ئاشۇنداق قىلسا، ئۇ چاغنىڭكى ئۆزىدە مانا ئاشۇ ئاتا-ئانىسىغىچۇ بولۇۋېرىدۇ، ئۆلۈپ كەتكەن ئادەمگە ساۋابچۇ يېتىدۇ دەيدۇ. ئەمدى يەنە ۋە ۋەلەدۇن سالىھىن يەدئۇ لەھ دېگەن ئاشۇ ھەدىسنى نېمە قىلدى ئەمدى. ئىككىنچى پەسىل. ئەبى ئۇمامە رەزىياللاھۇ تائالا ئەنھۇ رىۋايەت قىلىندى. دېدى ئەبۇ ئۇمامە، ئاڭلىدىم مەن پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەمدىن دەيدۇ، ئۆزىنىڭكى خۇتبىسىدە، ھەججەتۇل ۋىدانىڭكى يىلىدا، خوشلىشىدىغان پەيغەمبەر ئەلەيھىسسالامنىڭ ئەڭ ئاخىرقى قىلغان بىر ھەججى بار. ئۇ ھەجنىڭكى ئۆزىنى نېمە دەيدۇ ئۇنى؟ ھەججەتۇل ۋىدا، خوشلىشىش ھەججى. پەيغەمبەر ئەلەيھىسسالام دۇنيا بىلەن خوشلىشىدىغان بىر ھەج دەپ نام ئالغان، نام قويغان ئۇ كېيىنكى ئۆلىمالىرىمىز بۇ ھەجنى. چۈنكى بۇنىڭدىكى پەيغەمبەر ئەلەيھىسسالام ھەج قىلالمىغان. ھەج قىلالمىغاندىن كېيىن شۇ ۋاقىت ئۆزىدە پەيغەمبەر ئەلەيھىسسالام ئۆزىنىڭ ئۆلۈپ كېتىدىغان ھەم ئوقۇپ، شۇ ۋاقىتنىڭ ئۆزىدە ئاشۇ قۇرئانى كەرىمدە ئەڭ ئاخىرىدىكى ئايەت شۇ ۋاقىتتا چۈشۈپتىكەن. شۇ ئىش بولۇپ پەيغەمبەر ئەلەيھىسسالام شۇ 3 ئايدىن كېيىن مۇ ھەججەتۇل ھەجنى قىلغاندىن كېيىن ئاشۇ ئەتراپىدا ۋاپات بولۇپ كېتىدۇ. شۇنىڭغا بۇ ھەجنىڭكى ئۆزىنى نېمە دەيدۇ؟ ھەججەتۇل ۋىدا دەيدۇ. بۇ ھىجرىينىڭكى 10-يىلدىكى ئىش شۇ. مانا شۇ ھەججەتۇل ۋىدادا پەيغەمبەر ئەلەيھىسسالام ئۆزى مانا شۇ ۋاقىتنىڭ ئۆزىدە ئومۇميۈزلۈك بىر خىتاب قىلغان. پۈتۈن ئىنسانىيەتنىڭكى ھەممىسىگە، مۇسۇلمانلار ئەمەس، ھەممىسىگە خىتاب قىلىپ، شۇ يەردىكى مانا ئىنساننىڭكى تۇنجى قېتىم ئىنسانىيەت ھوقۇق، ھەق قانۇنىنىڭكى ئۆزىنى شۇ چاغدا بەكىتكەن، ئېلان قىلغان. مانا ھەججەتۇل ۋىدانىڭكى خۇتبىسىنى ئوقۇساق، مانا ھازىرقى دەۋردىكى پۈتۈن يەر شارىدىكى مانا بىرلەشمىش دۆلەتلەر تەشكىلاتى ئۇ بۇ دەيدۇ، ئىنسان ھەقلىرىنىڭكى نېمىسى قانۇنىيىتى ئاشۇ يەردە بەلگىلەنگەن. پەيغەمبەر ئەلەيھىسسالام ئاللىماقاچان ئۇنىڭ ئۈچۈن ئۇقتۇرۇپ بولغان. مانا ئاشۇ ھەججەتۇل ۋىدانى مانا نېمە قىلساقچۇ بولىدۇ. مانا شۇ ۋاقىتنىڭ ئۆزىدە پەيغەمبەر ئەلەيھىسسالام شۇنداق دېگەن ئاڭلىغاندىمكى، لا تۇنفىق، ئىنپاق قىلمىسۇن. بۇ نەھى. ئايال ھېچقانداق بىر شەيئىنى ئۆزىنىڭكى ئېرىنىڭكى ئۆيىدىن مانا ئىنپاق قىلىپ، ۋاي، ئاياغ بېرىمەن، ماياغ بېرىمەن دەپ ئۇنداق قىلمىسۇن. پەقەتلا شۇ ئېرىنىڭكى مانا ئىزنى بىلەن قىلسۇن، رۇخسىتى بىلەن قىلسۇن دەيدۇ ئەمدى. رۇخسەت بەرمىسە قىلسىچۇ بولمايدۇ. چۈنكى ئۇ مال كىمنىڭ مېلى؟ ئۇ ئۆينىڭ ئىچىدىكى تاپقان، تىجارەت قىلىپ ھەممە تاپقان، كىم تاپىدۇ ئۇ پۇلنى؟ ئەر تاپىدۇ. ئەمما ئۆزىنىڭ مېلى بولۇپ قالسا، ئايال كىشى ئۆزىنىڭ ئىشى، ئۇ چاغدا قىلىپ قالسا. ئەمما شۇنداق بولسىمۇ، ئەنە ئېرىدىن سورىسۇن دەيدۇ. ئەمما مالنىڭكى ئۆزى، ئۆي تۇتقان پۈتۈن نەرسە مۈلۈكنىڭكى ھەممىسى ئەمدى ئايال كىشى، ۋاي، مەن ئالدىم، ئانى قىلدىم، مانى ياسىدىم دېسىمۇ، لېكىن ئۇ ياسايدىغان ھەممە نەرسە قىلىپ بېرىدىغان پۇلنى كىم بېرىدۇ؟ كىم تاپىدۇ؟ ئەر. ئانداق بولغاندىكىن، بۇ ئەرنىڭكى ئۆزى، ئۇ ئەرنىڭ مۈلكى بولغاندىكىن، بىر ئادەمنىڭكى مۈلكىگە ئىككىنچى بىر ئادەمنىڭكى ئۇنداق رۇخسەتسىز ئۇنى ئېلىۋېلىش ياكى تەسەررۇپ قىلىش قەتئىي دۇرۇس ئەمەس ئىسلام دىنىدا. شۇڭا ئوغرىلىق قىلىش، بۇلاش، ئالداپ ئېلىۋېلىش، يالغان گەپ قىلىپ ئېلىۋېلىش، قويۇپ ئېلىۋېلىشنىڭكى ئۆزى، مانا بۇ نېمە دەيمىز ئۇنى؟ ھارام دېگىنىمىز شۇ، شۇ ئەمدى. ئانداق بولغاندىكىن، ئۆزىنىڭكى ئېرىنىڭكى رۇخسىتى بىلەن مۇشۇنداقچۇ قىلسۇن دېدى. ئەمدى يۇقىرىدا ئۇ گەپ يوق. بۇزماستىنلا ئاشۇنداق قىلسا دېدى، بۇ ئام. مەن رۇخسەت بېرەمدۇ، بەرمەمدۇ، سورام، سورىمامدۇ؟ دېگەندىكى دېيىلدى، يا رەسۇلۇللا، ۋەلەت تائام. ۋە يېمەك ئىچمەكنىمۇ شۇنداق قىلسا بولامدۇ؟ مەن يېمەك ئىچمەكنىمۇ ئېرىنىڭكى رۇخسەتسىز ئاشۇنداقچۇ قىلسىچۇ بولمامدۇ؟ دېدى. دېگەندىكى دېدى پەيغەمبەر ئەلەيھىسسالام، زالىكە ئەفزالۇ ئەمۋالىنا. مانا شۇ يېمەك ئىچمەك، تائام، بىزنىڭكى مانا يېمەك ئىچمەكلىرىمىزنىڭ ئەڭ ئەپزىلى بۇ دەيدۇ. چۈنكى ئۇ دەۋرنىڭ ئۆزىدە، مانا تىجارەت ۋە ھاكازا بىر نەرسە قىلسىمۇ، پۇل بىلەن قىلسىمۇ، لېكىن شۇ ۋاقىتنىڭ ئۆزىدە ئاساس تۇرمۇشنى نېمە قىلاتتى؟ يېمەك ئىچمەك، ئاشۇ قوناق، بۇغداي، گۈرۈچ، ئاشۇ خورما دېگەندەك ئاشۇنداق يېمەك ئىچمەك، مانا ئەڭ كاتتا يېمەكنىڭ قاتارىدا بولاتتى. ئۇ چاغنىڭ ئۆزىدە ھېلىقى بازار بىر نەرسە يوق، پۇل بولسىمۇ، ئۆيگە ئەكىپ ئىشلىتىپ ئانداق قىلىدىغان گەپ. ئانداق بولغاندىكىن ئەڭ كاتتىسى مۇشۇ بولغان يەرنىڭ ئۆزىدە، مانا مۇشۇنىمۇچۇ بىر قاچا ئاشنى، بىر تال ناننى ياكى يېرىم يا بىر تال خورمىنىمۇ مانا ھەرگىز ئېرىنىڭكى رۇخسىتىسىز مانا ئىنپاق قىلسىچۇ بولمايدۇ، قىلمىسۇن. قاچانكى ئېرى رۇخسەت قىلىپ ماقۇل قىلساڭ بولىدۇ دەپ دېسە بولىدۇ. ئەمدى رۇخسەتنىڭكى نېمىسى ئايەتتە دېگىنىمىزدەك، يا ئوچۇق ئاشكارا بولىدۇ، يا قىلساڭ مەيلى ئەمدى مۇنداق ئوبدان يەرگە دەپ قالسا. ياكى بولمايدۇ، زىمنەن دەيدۇ، يەنى ئىشارەتەن. يەنى ئاشۇ پۇلنى بېرىپ سىلەر ئىشلىتىڭلار. بوپتۇ، مۇشۇ ئاي، بىر ئايلىق ياكى نېمە دەپ. ئوبدان يەر بولسا بۇ يەردە ئىشلىتىپ قويۇڭلار، بوپتۇ، سىلەرگە ئۆتكەزدىم، يەتكۈزسەڭلار بولىدۇ، دەپتۇ. دېگەننىڭ ئۆزىدە قانداق بولىدۇ؟ ئايال كىشىنىڭ ئۆزى ئاشۇنداق ئىشلىتىپ، يەنە كىشىنىڭ بىر ئېلىپ قېلىپ ياكى ئۇنى يەتتۈرۈپ، يەنە ئىككىنچى قاتار ئېرىگە يەنە بەر، تۈگەپ كەتتى دېمەستىن، يەنە ئاشۇنى يەتكۈزۈپ ئاشۇنداق قىلسا، ئەنە خەجلەشنىڭ ئىزى ئانىڭ ئىچىگىچۇ كىرىدۇ. ئۇ چاغنىڭ نېمە قىلسا بولىدۇ؟ خەجلىسىچۇ بولىدۇ دەيدۇ ئەمدى. مانا مۇشۇنىڭكى نېمىسى چىقىدىكى، ما ئىنساننىڭكى مۇشۇ شەخسىي مۈلكى بەك مۇقەددەس ئىسلام دىنىمىزدا. شۇ مۇقەددەس بولغاندىكىن ھەتتاكى مانا ياخشى يەرنىڭكى ئۆزىگە ئىشلىتىشتىمۇ ھەتتاكى ئايالىمۇ، مەن قانداق قىلدىم، مەن سېنى ئۆزۈم مەن تۇتقان، مېنىڭ ھەققىم بار دېيىش بولمايدۇ. شۇ پۇل نەرسىكەرەن كىم تاپىدۇ؟ ئەر تاپىدۇ. ئەر تاپقاندىن كېيىن شۇ ئەرنىڭ رۇخسىتى بىلەن قىلىش كېرەك. بۇ مۇقەددەس. بۇ ئىنساننىڭكى شەخسىي مۇشۇ تىجارەت قىلىش، ئىشلەش ۋە ھاكازا ئىش قىلىش ئارقىلىق تاپقان مۈلۈكنى ھېچقانداق بىر ئادەم ھەقسىز ئېلىۋېلىشقىچۇ بولمايدۇ. شۇڭا بۇ ھارام. سەئد ئىبنى سەئد رەزىياللاھۇ تائالا رىۋايەت قىلىندى، دېدى ئۇ سەئد، ئۇ ۋاقىتتاكى بەيئەت ئېلىۋىدى پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم ئاياللاردىن. ئاياللاردىن پەيغەمبەر ئەلەيھىسسالام نېمە قىلغان؟ بەيئەت ئالغان. بەيئەت دېگەن نېمە؟ بايە يۇباييۇ بەيئەن. ئەسلى بەيئە بائە يەبىئۇ. بەي دەيدۇ، يەنى بائە يەبىئۇ دېگەن ئەجۋەب يائى بولىدۇ. ئانداق بولغاندىن كېيىن باع نېمە قىلدى؟ ساتتى دېگەن گەپ. ساتتى دېگەن گەپ. بۇ بىر ساتقۇچى ئادەم پۇلنى بېرىدۇ، ئالغۇچى، نېمە، ھېلىقى ساتقۇچى ئادەم مالنى بېرىدۇ، ئالغۇچى ئادەم پۇلنى بېرىدۇ، ئىككىسى مۇنداق تېگىشىدۇ. ئانداق بولغاندىن كېيىن بايا نېمە دېگەن گەپ؟ بايا يۇبايۇ ساپىرا يۇساپىر دېگەن گەپنىڭكى ئۆزى بىر-بىرسى بىلەن نېمە قىلىشتى؟ ئېلىپ تېگىشتى دېگەن گەپ. ئېلىپ سېتىشتى دېگەن گەپ. ئىككى ئادەم ئىككى تەرەپتە تۇرۇپ، ئانداق بولغاندىن كېيىن بەيئەت بەرگەن ئادەم قانداق قىلىدۇ؟ مەن بەيئەت بەردىم دېگەن گەپنىڭ ئۆزى قول بەردىم دېگەن گەپ، مەن سىزگە مېنىڭكى نېمە دېسىڭىز، ئاشۇنىڭ بويىچە مەن سىزنىڭكى ئاشۇ ئەمرىم بويىچە مەن قىلىمەن. قەتئىي يېنىپ چۈشۈپ كەتمەيمەن. مەن بۇنى سىزگە بەردىم. يەنى ئۆزۈمنىڭكى ئەسلىسى قىلمىغان بولسام، ئۆزۈمنىڭ ئىختىيارى بىلەن نېمە ئىش قىلسام مەيلى ئىدى. مەسىلەن، شۇ، مەسىلەن، پادىشاھ ياكى ئەسكەر ياكى بىر جامائەت نېمە بولغان بولسا، مانا شۇ ئىشلارنى مەن قانداق قىلسام بولاتتى، ئەمما بۇنى مەن ئەركىنلىكنى نېمە قىلىپ، مەن سىزگە بەردىم. شۇنىڭ قارشىلىقىدا ئاندىن كېيىن سىز ماڭا نېمە قىلىسىز؟ ئۇ بەيئەت ئالغان ئادەم دەيدىكى، بۇنىڭ قارشىلىقىدا مەن سىزنى، ئۇنداق بولسا مېنىڭ نېمە دېسەم ماقۇل دەيسىز، بۇنى مەن ئالدىم سىزدىن، ئەمما بۇنى خىيانەت قىلسىڭىز بولمايدۇ. بۇنىڭ قارشىلىقىدا سىزنى ئانداق قىلىمەن، مۇنداق قىلىمەن دەيدۇ پەيغەمبەر ئەلەيھىسسالامدىن بەيئەت قىلىشتا، ئەنە مۇشۇنداق قىلساڭلار، قانداق قىلسا جەننەتكە كىرىسىلەر. جەننەت نېمە؟ ئاشۇنىڭ قارشىلىقى جەننەت بولىدۇ دەيدۇ ئەمدى. بەيئەت شۇنداق بولىدۇ. بەيئەت ئەسلى نېمىسىچۇ؟ بۇ شۇ ئەمدى. ئەمدى پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم مۇشۇنداق بەيئەتچۇ ئالىتى. ئەردىن ئەر كىشىدىن ئالىتى. ئايال كىشىدىن ئالغان ۋاقتىمىزدا ئەسلى بەيئەتكە قولنى بەر دېگەن گەپ، قولنى مۇنداق تۇتۇشۇپ قىلىدىغان گەپ. ئەمما پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام ئاياللاردىن بەيئەت ئالغان ۋاقتىنىڭكى ئۆزىدە ھەرگىز قولنى نېمە قىلمايتتى، تۇتمايتتى. تۇتمايدا، ھە، بەيئەتىم دەپ ئاغزى ئارقىلىق، مانا ئاياللار ئاشۇنداق تۇرسا، ئاشۇ يەردە قىلىپ بەيئەت بەردۇق دەپ مانداق قىلىتتى ئەمدى. شۇ چاغنىڭ ئۆزىدە ئاشۇنداق قىلىۋىدى، تۇردى بىر ئايال. كېيىن ناھايىتى ئېسىل، ئېسىل بىر ئايال دەيدۇ. گوياكى بۇ ئايال مۇزەر ئاياللىرىدىن، مۇزەر قەبىلىسىنىڭكى ئاياللىرىدەك قىلىدۇ دەيدۇ. ئەمدى شۇ ۋاقىتنىڭ ئۆزىدە قارىغان چاغدا مۇزەر قەبىلىسى ئەڭ مەشھۇر بىر قەبىلە ئەمدى بۇ ئەرەب يېرىم ئارىلىدىكى ئەڭ كاتتا بىر قەبىلە دەيدۇ. ئەمدى قۇرەيشنىڭكى نېمىسىمۇ ئاشۇ يەرگە تۇتىشىدۇ. ئانداق بولغاندىن كېيىن شۇ كاتتا بىر قەبىلىدىن چىققان ئايالدەك قىلىدۇ. چۈنكى قانداق بىلىدۇ دېسە، بۇنىڭكى كىيىم-كېچەك، مانا گەپ قىلىش، مانا شەكىلدىن بىلىدىغان گەپتە ئەمدى. شۇنداق قىلدى، ئىسمىنى ئۇقمايدىكەن. دېگەندىكى بۇ ئايال دېدىكى، يا نەبىياللا، ھەي ئاللانىڭ پەيغەمبىرى، جەزمەن بىز، ئەمدى ما گەپتىن چىقىۋاتىدۇ يەنە. ئېسىل، ئېسىل ئەمەس ئىكەنلىكى گەپ سۆز ھەرىكەتتىن بىلىنىپ قالىدۇ. شۇ يەرگە قاراپ دېگەن گەپ ئەمدى. جەزمەن بىز مانا نېمىدۇر، يۈكتۇرمىز بىز، بىزنىڭكى ئاتا-ئانىلىرىمىزغا، بىزنىڭ ئاتا-ئانىلىرىمىزغا، بالىلىرىمىزغا ۋە ئەرلىرىمىزگە بىز يۈك دەيدۇ. بۇ مانا مۇشۇ گەپنى دېيىشنىڭ ئۆزى ئايالنىڭ ئېسىل ئىكەنلىكىنى بىلدۈرىدۇ. چۈنكى دېمىسىمۇ ئايال ئىشلىمەيدۇ. ئىشلىمىگەندىن كېيىن قانداق قىلىپ تۇغۇلغاندىن تارتىپ ئاتىسى ئۇ باقىدۇ. ئاتىسى تىجارەت قىلىپ تاپقان پۇلنىڭكى ئۆزىنى. مانا بۇنى تاپىدۇ. بۇنى باقىدۇ. ئۇنىڭدىن كېيىن بالىلىرى باقىدۇ. ئەگەر نېمىسى بولمىسا، ئەر كىشى ئوغۇل بالىلىرى. ئۇنىڭدىن كېيىن ئەر تېگىپ قالسا، ئەرلىرىچۇ باقىدۇ. ئۇنى ئايال كىشى كۈتۈپ تۇرىدىغان گەپ، ئىشلەيدىغان نەرسە يوق. ئاندىن بۇ ئايال مۇشۇنى بىلگەن گەپ. ئەسلى ئايال دېگەن ئېسىل ئايال مۇنى بىلىدۇ. مۇنى بىلگەندىكى شۇڭا ئاللا پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام مانا ئەرنىڭكى ئايالنىڭكى ئۈستىدىكى ھەققىنىڭكى نەقەدەر جىق ئىكەنلىكى توغرۇلۇق جىق ھەدىسچۇ بار. ھەتتاكى مانا ئاللا رۇخسەت قىلغان بولسا، ئاياللارنىڭكى پەيدا قىلىشقا مەن نېمە قىلدىم؟ بۇيرۇيتتۇم. نېمىشقا؟ ئەرنىڭكى ئايالنىڭكى ئۈستىدىكى ھەققىنىڭ جىق بولغان. بىكار، بىكار تۇرۇپ، جاپا تارتىپ تاپقان پۇلنى ئايال كىشى خەجلىتىپ، يېمەك، ئىچمەك، قورساق ھەممىسىگە نېمە قىلىدىغان گەپ، ئۇنىڭ بېرىدىغان گەپ. ئاندىن بولغاندىن كېيىن بۇ تاپقان پۇلنىڭكى ئۆزى ئايالغا نىسبەتەن نېمە بولىدۇ ئۇ؟ بىكار بېرىدۇ-دە ئەمدى. بىكار دېسەك بولمايدۇ ئەمدى. مېنىڭ ئايالىمكەن، بالىلىرىمنىڭ ئاپىسىكەن، مېنىڭ كەلگۈسىمنى دۇنياغا ئەكېلىدىغان بىر مىراسخورۇمنى نېمە قىلىدىكەن دەپ قىلىدۇ. ئەمدى شۇنداق بولسىمۇ، ئاشۇنداق قىلىدۇ. قاندىكى بۇ ئاياللار ئاشۇنداق بۇ ئايالچۇ چۈشەنگەن گەپ. چۈشەنگەنلىك شۇ ئېسىل دەپچۇ، ئېسىل دەپ مۇنداق سۈپەتلىگەن گەپتە ئەمدى. بولمىسا بەزى ئايال نېمە قىلىدۇ؟ مېنىڭ ئېرىم بولغان قىلمامسەن، ئەمسە ئەتمەمسەن، تاپمامسەن دەپ. بۇ قانداق گەپ بۇ؟ ماڭا ئانى قىل، ماڭا تەپە پۇل تەپپە، ماڭا ماشىنا ئەپتۇ، ماڭا ئەپ بەرسەڭ بولمامدۇ، سەن نېمىشقا ئۇ ئانى ئەپ بەر، مانى ئەپ بەر، ھە؟ بۇنداق قىلىش قەتئىي دۇرۇسچۇ ئەمەس. شۇڭا ياخشى ئايال نېمە دەيدۇ؟ پەيغەمبەر ئەلەيھىسسالام يۇقىرىدا نەچچە قاتار ئۆتۈپ كەتتى، بۇنىڭدىن كېيىن كېلىدۇ سۈپەتلىرى. فما يحل لنا من أموالهم. ئانداق بولغاندىن كېيىن بىز ئۈچۈن ئۇلارنىڭكى ماللىرىدىن نېمە ھالال بولىدۇ؟ ئەمدى بىز يۈك، بىزنىڭ مېلىمىز ئەمەس، ئالىنىڭ تاپقان پۇلى. مېلىمىز بولمىغان، ئۇ بىزنىڭ مېلىمىز بولمىغاندىن كېيىن ئۇنى بىز ئېلىۋالساق، ئۇ دۇرۇس ئەمەس. ئانداق بولغاندىن كېيىن ئۇ خەقنىڭكى نېمىسىنى يېۋالدۇق دېگەن گەپ ئەمدى. چۈنكى ئۇ بىر ئادەمنىڭكى قىز بولۇپ قالغانلىقتىن ياكى ئايال بولۇپ قالغانلىقتىن ئۇنى جەزمەن ئا نەرسە ئانىڭ ئوغلى دېگەنلىك ئەمەس. شۇ مىراس ئوتتۇرىدا بولىدۇ ئەنە. مىراس. چۈنكى ئادەمنىڭ مېلى ئۇ. ئۇنداق بولغاندىكىن بۇ ئايال دەيدىكى، ئۇلارنىڭكى مېلىدىن بىز نېمە قىلساق ھالال بولىدۇ؟ دېگەن ۋاقىتتا پەيغەمبەر ئەلەيھىسسالام دېدىكى، الرطب تأكلنه وتهدينه. مانا يەل يېمىش. يەل يېمىش، يەنى رۇتەب دەيدۇ. رۇتەب دېگەن مۇشۇ نېمە ئەمدى؟ يۆل، يەل يېمىشنىڭكى ئۆزىنى دەيدىغان گەپ. مەن رۇتەب دېگەن ئەسلى يۆل خورما دېگەن گەپ. يەنى يۆل خورما، ئۇ چاغنىڭكى ئۆزىدە يۆل خورما ئۇ نېمە بولىدۇ ئەمدى؟ مۇشۇ رۇتەب بار. يەنى يۆل خورما بار، يۆل مېۋە-چېۋىلەر بار. سىلەر ئۇنى نېمە قىلىسەن؟ يەيسىلەر. ۋە شۇنىڭدەك ئۇنى نېمە قىلىسەن؟ ھەدىيە قىلىسەن. سوۋغا قىلىسەن، ئۇنىڭ بۇنىڭغا، مەسىلەن، ئېرىڭ رۇخسىتىسىز، ئۇ چاغنىڭ ئۆزىدە بۇنى قىلساڭلار، بۇ ھالال بولىدۇ. ئۇ قاۋۇ، مانا بۇ رۇتەب دېگەن، ئۆلىمالىرىمىز دەيدۇ، رۇتەب دېگەن شۇ 5-6 ئايغىچە ساقلىغىلى بولىدىغان بىر نەرسىنىڭكى ئۆزىنى نېمە دەيمىز، ئۇنى رۇتەب دەيمىز دەيدۇ. يەنى شۇ، مەسىلەن، سەي-كۆكتات، مۇشۇ مېۋە-چېۋە ھەر مەۋسۇملۇق، مانا شۇ نەرسىنىڭ ئۆزى بىر قانچە ئاي، بىر 5-6 ئاي مۇشۇنداق ساقلىغىلى بولىدۇ. ساقلىغىلى بولغاندىن كېيىن بۇ ئايال بۇنى ئېرىنىڭكى رۇخسىتىسىزلا، مانا بۇ يەردە يحل لهن دېگىنى شۇ. رۇخسەت سورىماستىنلا، ئىزىن بەرمىسىمۇ، ئۇ ئادەم، ئۇ ئايال يەپ، ئۇ چاغنىڭ ئۆزىدە. مانا ئۇنى ئاندىن كېيىن ئېشىپ قالسا، ھەدىيە قىلىپ، سوۋغات قىلىپ، مۇشۇنداق خەير-ئېھسان قىلسا، ئۇ چاغنىڭ ئۆزىدە بولۇۋېرىدۇ دەيدۇ. بۇ ئۆلچەم ئەمدى. ئەمما ئۇ يۆل بولمىغان نەرسە، ئۇ ساقلىنىدۇ. مەسىلەن، قوناق، بۇغداي، مەسىلەن، قۇرۇق يېمىش، مەسىلەن، گۆش ۋە ھاكازا بىر نەرسىدەك دەيدۇ. مانا گۆشمۇ يۆل يېمىش، يۆل يېمىشنىڭكى ئىچىگە كىرىشى مۇمكىن. مانا بۇنداق پۇل بىر نەرسە بولغان چاغدا ئۇ چاغدا بۇنى رۇخسەت قىلىپ ئالمىساڭلارچۇ بولمايدۇ دەيدۇ. بۇ ئۆلچەم. مۇشۇنداق قىلساق شۇ بولىدۇ ئەمدى. ئۇمەيردىن رىۋايەت قىلدى. بۇ ئۇمەير ئەبى لەھم دېگەن ئادەمنىڭكى مەۋلاسى ئىدى. دېدى بۇ ئۇمەير، بۇيرۇدى مېنىڭكى مەۋلايىم، بۇيرۇدى مېنى مېنىڭ مەۋلايىمكى ئەبى لەھم. شۇنىڭغا بۇيرۇدىكى، مانا پارچىلىغايمەن گۆشنى. قەددەدە يۇقەددىدۇ تەقدىد دەيدۇ، پارچە-پارچە قىلغاندىن كېيىن ئۆزىنى، يەنى كېسىپ، مۇنداق قىلغاننى قەددە دەيدۇ، قەددەدە. مانا گۆشنى پارچىلاشقا مېنى نېمە قىلدى؟ بۇيرۇدى. بۇيرۇغاندىن كېيىن ئاندىن كېيىن شۇنىڭ بىلەن مېنىڭ قېشىمغا بىر مىسكىن كېلىپ قالدى ئەمدى. غېرىب بىچارە ئادەم كەلدى، گۆشكە پارچىلاپ تۇرسام. شۇ بىلەن مەن بەردىم، مەن شۇ مىسكىنگە شۇ گۆشتىن شۇ بەردىم. ئازراق بېرىپتۇ-دە ئەمدى. بەرگەندىن كېيىن بىلىپ قالدى، بۇ ئىشنى مېنىڭ مەۋلايىم بىلىپ قالدى دەيدۇ. قارىسا جىق گۆش، بىر قارىسا يوق، يا پۇتى يوق، يا بىر يەرسى يوق، يا قوغۇسى يوق دەيدۇ. بۇنى ئۇقۇپ قالدى ئەمدى. ئۇقۇپ قالغاندىن كېيىن شۇنىڭ بىلەن ئۇردى مېنى دەيدۇ. سەن نېمە قىلغان، قەيەرگە ئاپىرىۋاتتىڭ مانا گۆشنى دەپ. دېگەندىن كېيىن ئۇ قارىغان چاغدا ئۇرغان ۋاقتىنىڭ ئۆزىدە ياكى ئۇرۇشنىڭ ئالدى سورىغان گەپ، بىلدى، بىلگەن، قېنى بۇ گۆش دېگەنگە مەن مۇشۇنداق بىر مىسكىن كېپتىكەن. كەلگەندىن كېيىن مەن بۇنى بېرىۋەتتىم شۇنىڭغا دېگەن گەپ. دېگەندىن كېيىن ئاندىن كېيىن بۇ ئادەم ئۇردى. نېمىشقا بېرىسەن مېنىڭكى نەرسەمنى دەپ. دېگەندىن كېيىن شۇنىڭ بىلەن كەلدىم مەن دەپ پەيغەمبەر ئەلەيھىسسالام قېشىغا. پەيغەمبەر ئەلەيھىسسالام قېشىغا كىرىپ دېدىم مەن بۇ ئىشنى شۇ پەيغەمبەر ئەلەيھىسسالامغا دېدىم. ھە، مۇشۇنداق بۇيرۇغانتى، مۇشۇنداق گۆش پارچىلاپ تۇرسام، بىر غېرىب مىسكىن كېپتىكەن، مەن ئۇنى بەرگەنتىم، مۇشۇنداق بەردىم دېسەم، مېنىڭ مەۋلايىم ئاپىرىپ مېنى ئۇردى، دەپتۇ. دېگەندىكى پەيغەمبەر ئەلەيھىسسالام بۇ ئادەمنى قىچىرىپتۇ. قىچىرىپ پەيغەمبەر ئەلەيھىسسالام دېدىكى، نېمە ئۈچۈن ئۇردۇڭ؟ مانا مۇشۇ مەسىلىنى ھەل قىلىشنىڭكى ئۆزىدە بىر ئادەم داۋا قىلىپ، بىر ئادەم گەپ، بىر ئىشىم بار دەپ، يا بىر مانىڭ ئۈستىدە مانداق ئىشىم بار دەپ كەلگەن ۋاقتىمىزدا بۇ ئادەت، بۇ ئۇسۇل بىر ئادەمنىڭكى گېپىگە قاراپلا ھۆكۈم قىلىشقا بولمايدۇ. شۇڭا پەيغەمبەر ئەلەيھىسسالام نېمە قىلدى؟ ئا ئادەمنى قىچىرتتى. قىچىرىپ سەن، ما ئۇردى دەپ كەلدى، نېمە ئۈچۈن ئۇردۇڭ دەپ سەۋەبىنى سورىدى. سورىغان ۋاقىتتا ھېلىقى ئادەم دېدىكى، يؤتي طعامي بغير أن آمره. بۇ مېنىڭكى يېمىكىمنى شۇنىڭسىزكى بۇيرۇغايمەن ئۇنى. مەن ئۇنى بۇيرۇماستىن مېنىڭ تائامىمنى بېرىپتۇ ئەمەسمۇ بۇ غېرىب مىسكىنگە؟ مەن بۇيرۇمىسام بۇنى، بۇ قۇل تۇرسا بۇ. دېگەندىكى پەيغەمبەر ئەلەيھىسسالام دېدىكى، الأجر بينكما. ئىككىڭنىڭكى ئەجىر ئىككىڭ ئوتتۇرىسىدۇر. بۇنىڭغىمۇ بولدى، بۇنىڭغىمۇ بولدى. ئانداق بولغاندىكىن سەن بۇنىڭ ئۈچۈن ئۇرما. ئۇرۇشۇڭ توغرا بولماپتۇ، دېدى. ۋە يەنە بىر رىۋايەتتە دېدى، ھېلىقى ئۇمەير دېگەن قۇل، بىرتى مەن مەملۇك بەرتىم. مەن بىر قۇل ئىدىم دەيدۇ. سورىدىم مەن پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەمدىن، ئايا سەدىقە بېرىمەنمۇ؟ مېنىڭكى مەۋلايىمنىڭكى ماللىرىدىن بىردە بىر شەيئىنى سەدىقە قىلىپ بەرسەم بولامدۇ؟ يەنى مەۋلايىم ئۇقماي تۇرۇپ، رۇخسەت سورىماي تۇرۇپ، مەسىلەن، ئىزنىسىزلا، رۇخسىتىسىزلا مەن مۇشۇنداق مالنى سەدىقە قىلىپ بەرسەم بولامدۇ؟ دەپ سورىدىم. سورىسام، پەيغەمبەر ئەلەيھىسسالام دېدىكى، ھە، بولىدۇ. لېكىن ئەجىر ئىككىڭنىڭ ئوتتۇرىسىدا نېمە بولىدۇ بۇ؟ باراۋەر بولىدۇ، دەپ مېنى پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم مېنى مۇشتاقچۇ دېگەنتى، دەيدۇ ئەمدى. ئەمدى بۇ يەردە قۇلنىڭكى ئۆزى، ئۇ شۇ مەۋلانىڭكى ئۆزى، يەنى سەييىدنىڭ ئۆزى نېمە دېگەن بولسا، شۇنىچۇ قىلىدۇ. ئەمدى بۇ يەردە پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام بۇ چاغنىڭ ئۆزىدە ئاشۇنداق قىلىپ قالساڭ، ئۇ چاغنىڭ ئۆزىدە بولىدۇ دېگەنلىكىنىڭ ئۆزىدىن بۇ نېمە چىقىدۇ؟ كىچىك نەرسە. يەنى ئۇششاق-چۈششەك، يېمەك-ئىچمەك، مەسىلەن، يۇقىرىقى ھەدىس دېگەندەك، مانا بىر سېسىپ كېتىدىغان، يوقاپ كېتىدىغان مۇنداق بىر نەرسە بولسا، ئۇ چاغنىڭ ئۆزىدە مەۋلايىڭدىن رۇخسەت سورىمىساڭمۇ، مانا ئاشۇ خەير-ئېھسانغا بۇزماستىن ھەم يۇقىرىقى ھەدىسنىڭ نېمىسىگە، مانا جىق بېرىۋاتماستىن، بەك ئاشۇنداق قىلماستىن، ئاشۇنداق بەرسەڭ، ئۇ چاغنىڭ ئۆزىدە نېمە بولىدۇ؟ دۇرۇس بولىدۇ دېگەن گەپ. ئەمما ئۇنى بۇزۇۋاتساڭ، مەن خەير-ئېھسان قىلىپ ھەممىنى ياكى ئۇ مەۋلايىڭغا بەك زەرەر يەتكۈزگۈدەك ئۇنداق بېرىۋاتساڭ، ئۇ بولمايدۇ. بۇ بولمايدۇ. بابۇ مەن لا يەئۇدۇ فىس-سەدەقەتى. مانا بۇ بىر كىشىنىڭكى بابىدۇركى، يانمايدۇ، ئۇ يانالمايدۇ، ئۇ ئادەم نېمىدە؟ سەدىقىدە. قىلىپ بولغان سەدىقىنىڭكى ئۆزىدە يېنىشقىچە بولمايدۇ. مۇشۇنىڭ ئۈستىدىكى نېمە كەلگەن باب بۇ. مۇشۇنىڭكى ھەققىدە كەلگەن ھەدىسلەر بار. شۇنىڭ ئۈستىدىكى نېمە بۇ؟ باب دەيدۇ. ئەمدى سەدىقىنى قىلدۇق. زاكاتنى زادى يېنىۋېلىشقا بولمايدۇ. بەردىم دېگەندە تۈگىدى دېگەن گەپ. ئەمما خەير-ئېھسان قىلغان مۇشۇ سەدىقىنىڭكى ئۆزىنى بىر ئادەم بېرىپ بولۇپ، ئۇ ئۇنىڭدىن كېيىن ئۇنى نېمە قىلمايدۇ، ئۇنى يېنىۋېلىشقا بولمايدۇ. ياندۇرالمايدۇ ئۇنى. چۈنكى مەن ئۇنى نېمە قىلدىم؟ سەدىقە قىلدىم. ئۇنى مەن نېمە قىلدىم؟ مەن ئاياغ ئىشلەتتىم. ما خەير-ئېھسان مۇنداق قىلدىم، غېرىب، مىسكىن، مۇنداق ئاللانىڭ يولىدا ئوبدان ئىش قىلىۋاتقان يەرلىكى دېسە، شۇ بەرگەندىن كېيىنلا ئۇ ئادەمنىڭكى بۇ قىلغان ئىشىغا نىسبەتەن مانا ئىككى تەرەپتىكى پەرىشتە ئاللىماقاچان يېزىپ دەپتەرگە قوتۇرۇپ بولىدۇ. ئۇ ساۋابنى ئېلىپ بولدى دېگەن گەپ. ساۋابنى ئېلىپ بولغاندىن كېيىن يەنە قايتۇرۇۋالسا، ئۇ چاغنىڭ ئۆزىدە نېمە بولىدۇ؟ توغرىچۇ بولمايدۇ ئەمدى. ھەم يالغانچىلىق بولۇپ قالىدۇ، ھەم ئالداشلىق بولۇپ قالىدۇ. بۇ نېمە ئەمەس، دۇرۇسچۇ ئەمەس. بېرىپ بولدى، تۈگىدى ئۇ. ئادە يەئۇدۇ دېگەن گەپ، يەنى ئادە يەئۇدۇ ياندى دېگەن گەپ. يەنى يېنىۋېلىش. بىر كىشىنىڭكى بابىكى يېنىۋېلىشقا بولمايدۇ، نېمىدە؟ قىلىپ بولغان سەدىقىدە. مۇشۇنىڭ ئۈستىدە كەلگەن ھەدىسنىڭ بابىدا دەيدۇ. بابى بۇ دەيدۇ. بىرىنچى پەسىل. ئۆمەر ئىبن خەتتاب رەزىياللاھۇ تائالا ئەنھۇ رىۋايەت قىلدى، دېدى ئۆمەر. مەن يۈكلىگەن ئىدىم. مىندۈرۈپ يۈكلىگەن ئىدىم بىر ئادەمنى ئاتقا، ئاللانىڭكى يولىدا. ئاللانىڭكى يولىدا مەن بىر ئاتنى بىر ئادەمگە بېرىپ، مانا خەير-ئېھسان قىلىپ، سەن مۇشۇنى، سەن ئۆزۈڭ نېمە قىل، ئىشلە. سەن جاپا تارتىپ كېتىپسەن، ھازىر مېڭىپ يۈرۈپ. ئانداق بولغاندىن كېيىن مۇشۇ ئاتنى مىنىپ، مۇشۇنداقچۇ ئىش قىل دېگەن گەپ بۇ بۇنىڭغا بولىدۇ. ياكى بولمايدۇ، مەن كۆتەردىم، مەن بىر ئادەمنى ئاتنىڭ ئۈستىگە كۆتەردىمكى، ئۇ ئات نېمىنىڭ ئۈستىدە بولىدىغان؟ ئاللانىڭ يولىدا بولىدىغان. يەنى جىھاد قىلىدىغان. جىھاد قىلىشقىلا بولىدىغان بىر ئاتنى مەن نېمە قىلدىم؟ ئۇنى ئۇ ئادەمگە خەير-ئېھسان قىلىپچۇ بەردىم، دەيدۇ. قارىسام شۇنىڭ بىلەن بۇ ئادەم بۇ ئاتنى نېمە قىلىۋەتتى؟ مانا زايا قىلىۋەتتى. ئۇ ئاتنى ئانداق بىر كىشىگە بولغان ئىدى ئۇ ئات، شۇ كىشىنىڭ قېشىدا. شۇ كىشىنىڭ قېشىدا بولغان ئاتنى بۇ ئادەم زايا قىلىۋەتتى. ئۇنىڭ ئۈچۈن باقمىدى. ئات دېگەن ئوبدان باقمىسا بولمايدۇ. مانا راۋۇز سۇغۇرۇپ، يەم-خەشەك، بىر نەرسە بېرىپ، ئاشۇنداق پەرۋىش قىلىپ، ھارا-ھۇرۇس تەربىيەلەپ، ئاشۇنداق قىلمىسا بولمايدىغان گەپ. ئاندىن بۇ بۇ ئادەم ئۇ ئىشنى، ئاتنىڭكى جىھاد قىلىشقا چىقىدىغان بىر سالاھىيىتى يوق قىلىۋەتتى. يوق قىلىۋاتقاندىكىن شۇنىڭ بىلەن ئىرادە قىلدىم مەن، شۇكى سېتىۋالغاي مەن ئۇ ئاتنى. ئەمدى سەدىقە قىلىپ بولغاندىن كېيىن مەن سېتىۋېلىشنى ئىرادە قىلىمەن، بىر سېتىۋالاي بۇنىڭدىن، دېدىم. ۋە گۇمان قىلدىم مەن، شۇنىڭكى جەزمەن بۇ ئادەم ساتىدۇ بۇنى ئەرزان باھاغا. ئەرزانغا سېتىدۇ دەپ گۇمان قىلدىم. ھە، بۇ ئەمدى نېمە بولغاندىكىن، ئۇ ئىشلەتمىگەندىكىن، قارىسام ئۇنى تاشلىۋېتىپتۇ. ھە، قورسىقى ئاچ، ئورۇقلاپ كېتىپتۇ. ئانداق بولغاندىكىن، ھە، بۇنىڭ ئېھتىياجى يوقكەن، ئەمدى سوراپ قالسام، بۇرۇنقى باھادىن ئەرزان سېتىۋېتىشى مۇمكىن دەپ گۇمان قىلدىم. گۇمان قىلىپ شۇنىڭ بىلەن پەيغەمبەر ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەمدىن سورىدىم. سورىسام، پەيغەمبەر ئەلەيھىسسالام دېدىكى، لا تەشتەرىھى، ئۇنىچۇ سېتىۋالما. ۋە لا تەئۇد، ۋە يەنما، سېنىڭكى بېرىپ بولغان سادىقىڭدا نېمە قىلما، يېنىۋالما. ۋە ئەگەر چەندىكىن، مانا، بەرسىمۇ ئۇ ئادەم ساڭا شۇ ئاتنى 1 دىرھەمگە بەرسىمۇ. 1 دىرھەمگە بەرسىمۇ، ۋاي، ساڭا ئۇنداقچۇ قىلىۋالما، يېنىۋالما دەيدۇ. چۈنكى نېمە ئۈچۈن؟ ئەمدى ئانى ئادەم ھېلىقى ئەرزان. ئەمدى ئېھتىياجى بولمىغاندىكىن بۇرۇنقى باھادىن ئەرزان ساتقاندىكىن، ئۇ چاغنىڭ ئۆزىدە گويا ئادەمنى مۇنداق سېتىپ، يەنە بىر نېمىدىن پايدا ئالغان بولىدۇ. بۇ دۇرۇسچۇ ئەمەس. ئەمما ئۇ نەرسىنىڭ ئۆزىنى نورمال بازا باھادا ئېھتىياجى بولغان بىر ئادەمكەن، ئۇنى بېرىپتۇ، بەرگەندىن كېيىن باشقا ئېھتىياج ئىشلىتىمەن دەپ، ئۇ چاغنىڭ ئۆزىدە نورمال بىر باھادا سېتىشقا ئۇ ئادەم چىقىرىپتۇ. چىققانغاندىن كېيىن ئۇ ئادەم، ھە، بوپتۇ دەپ، ئۇ نەرسە شۇ نورمال بازاردا باھادا ئالسا، ئۇ نېمە دۇرۇس. ئەمما ئۇنىڭدىن تۆۋەن، ئەرزان ساتىدىكەنغۇ. يەنە مەن ئېلىۋالاي دېسە، بۇ نېمە؟ ئاۋۇ ئەينەن يېنىۋېلىش بولمىسىمۇ، بېرىپ بولغان سەدىقىنىڭكى ئۆزىدىن بۇ شەكلەن نېمە قىلىپ قالىدۇ؟ ئوخشاپ قالىدۇ. شۇ شەكلى جەھەتتە بولغان بۇ ئىش، بۇنىڭ بۇ ئۆزىنىمۇ ئۇنىڭ ئۈچۈن قىلمىغىن دەپ پەيغەمبەر ئەلەيھىسسالام مۇشۇنداق شۇ توسقانتى دەيدۇ. چۈنكى مانا يېنىۋالغان ئادەم، يانغۇچى ئادەم ئۆزىنىڭكى قىلىپ بولغان سەدىقىسىدە نېمىگە ئوخشايدۇ؟ بىر ئىشتقا ئوخشايدىكەن. مانا نېمە قىلىدۇ؟ يانىدۇ بۇ ئىشت ئۆزىنىڭكى قۇسۇقىدا. ئىشتنىڭكى ئۆزى قۇسۇققا، قۇسۇق بولۇپ ئارقىدىن شايلىسى چىقىپ، ئارقىدىن ياناپ، باش قولىدا مۇشتاق قىلىدۇ يا. چىقىپ بولغان نەرسىنى يالاپ يۈرۈپ. مانا مۇشۇنىڭغا ئوخشايدۇ. دېدى، دەيدۇ. يەنى سەت قىلىق ئۇ دېگەن گەپ. ئىشتنىڭكى ئاشۇ ئاغزىدىن چىققان شايلىنىڭكى ئۆزىنى يالاپ، ئاشۇ مۇشۇ كالپۇكلىرىنى، ئەتراپىنى، ھەممىنى يالاپ، ئاشۇ يۆلىگە مۇشتاق قىلىشنىڭ ئۆزى بەك سەت قىلىق. ئانداق بولغاندىكىن سەن بېرىپ بولغان سادىقىنىڭكى ئۆزىنى، مەيلى ئەرزان ئال ياكى يەنە بىر شەكىلدە ئال، بۇ ئىشنىڭكى ئۆزى ئاشۇنداق سەتچۇ، ئاللانىڭ دەرگاھىدا شۇنداق سەت كۆرۈنىدۇ. ئانداق ئۇنى ھەرگىز نېمە قىلىۋالمىغىن، قايتۇرۇۋالمىغىن. قىلىپ بولغان سەدىقەڭنى، دېدى پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم، دەيدۇ ئەمدى. ئۇنداق بولغاندىكىن، مۇشۇ بېرىپ بولغان سەدىقىنىڭكى ئۆزىدە، زاكاتنىڭغۇ قەتئىي دۇرۇس ئەمەس. زاكاتنىڭكى ئۆزىدە، يەنى يۇقىرىدا دەپ ئۆتۈلدى. زاكاتنىڭكى ئۆزىدە، زاكاتنى بەرگەن ئادەمنىڭكى ئۆزى نىيەتتە بولۇشى كېرەك. نىيەتنىڭكى ئۆزىدە بۇ ئادەم، ما ئادەم نېمىكەن، مەسىلەن، مەخپىي قىلىمەن دەپ ياكى كېچىدە قىلىمەن دەپ، بۇ ئادەم شۇ بىر يەرگە بېرىپتۇ، ياكى پاھىشىۋاز يا نېمىكەن، ياكى بايغا بېرىپ قويغان بولسا، نىيىتىگە ئاساسەن شۇنداقلا بەردى، تۈگىدى. ئۇ ئادەمنىڭكى كاللىسىدىن نېمە چۈشتى؟ گەدەن چۈشۈپ كەتتى. پەرز ئادا قىلغان بولدى. ئۇنىڭدىن كېيىن ئۇ ئادەم نېمە قىپتۇ؟ ئەمدى ئاشۇنداق چىقىپ قېپتۇ. ئەگەر چىقىپ قالغان بولسا، باي بولغان بولسا، ئۇ چاغدا دەپ ئۆتۈلدى ئەنە. ئۇ ئۇنى بىلگەن بولسا، باينىڭ ئۆزى شۇ ئادەم ئۆزىگە ياندۇرۇۋېتىش كېرەك. ياكى بولمايدۇ، ئۇ باينىڭكى ئۆزى، ۋاي، ماڭا مۇشۇنداق بىر سەدىقە بېرىپتۇ ئەمەسمۇ دەپ، ئۇنى يېمەسلىكچۇ كېرەك. چۈنكى باينىڭكى سەدىقىنى يېيىش قەتئىي نېمە ئەمەس، ئۇ دۇرۇس ئەمەس. ئۇنى يەنە بىر يەرگىچۇ بېرىۋېتىشچۇ كېرەك بولىدۇ ئەمدى. بۇ مۇشۇنداق. ئەمما ئۇنىڭدىن باشقا قانداق بىر ياخشىلىق ئىش، قانداق بىر سەدىقە، خەير-ئېھسان بولسا، ئۇنى قىلىپ بولغاندىن كېيىن ئۇ ئادەمگە دەرھال ئۇ ئادەم ساۋابنى ئېلىپ بولىدۇ، مۇكاپاتىنى. زات پەرىشتە يېزىپ بولىدۇ. يېزىپ بولغاندىن كېيىن ئاپىرىپ ئەمدى بۇنى يېنىۋېلىش، بۇ قەتئىي نېمە ئەمەس، ئۇ دۇرۇسچۇ ئەمەس. مەيلى قانداق نەرسە بولسۇن. ئۇ مەرد، ئۇ ئازار بېرىش، بۇ قۇرئانى كەرىمدىكى دېيىش دۇرۇسچۇ ئەمەس. ئەبى ھۇرەيرە رەزىياللاھۇ تائالا، ھەتتاكى ئەنە ئاشۇ سەدىقىنىڭكى ئۆزىنى بېرىپ بولغاندىن كېيىن مەن بەردىم دەپ سۆز ھەرىكەتتە مىننەت قىلىشنىڭكى ئۆزىمۇ نېمە ئەمەس ئۇ؟ دۇرۇس ئەمەس. ئۇ قۇرئانى كەرىم نېمە قىلغان ئۇنى؟ توسقان. ۋەلا تۇبتىلۇ سەدەقاتىكۇم بىل مەننى ۋەل ئەزا. ھەي مۇئمىنلار، سىلىنىڭكى سەدىقىڭلارنى مىننەت قىلىش ئارقىلىق. يەنى ئاشۇ قانداق مىننەت قىلىشتا؟ گەپ سۆزدە، ۋاي مەن سەدىقە بەردىمغۇ دەپ سۆزىدە، ھەرىكىتىدە ئۇقتۇرۇش. مانا ئوچۇق ئاشكارا ئۇقتۇرساق زادى مىننەت بولىدۇ. ھەي مەن بەردىمغۇ، مەن قىلىپ قويسام، ئەمدى ما كۈنگە كېلىپ بۇرۇن زاكات يەيتتى، سەدىقە يەيتتى، ئەمدى قوپۇپ مۇنداق بايىپ كېتىپتۇ، مەن مۇنداق دەپ. ئۇ قەتئىي ئۇنداق قىلماڭلار. ئۇنداقتىن باتىل بولۇپ كەتتى سەدىقە دەيدۇ. يەنى باتىل بولۇپ كەتسە ساۋاب يوق. ۋەل ئەزا، ئەزىيەت بېرىش بىلەن. ئەزىيەت بېرىش بىلەن شۇ سەدىقە بەرگۈچى ئادەم سەدىقە ئالغۇچى ئادەمگە ھەر قانداق سۆز، گەپ كۆڭلى تېگىدىغان، خەپ بولىدىغان ھەر قانداق بىر نەرسە قىلىش ئارقىلىق سەدىقە بەرگىنى سەدىقىڭنى باتىلچۇ، يوقچۇ قىلماڭلار دېگەن نېمە بار؟ ئايەت بار. ئەگەر مەن سەدىقىنى بەردىم، سەدىقىنى بەرگەنتىم، زاكاتنى بەردىم دەپ ئولتۇرۇپ، شۇنىڭدا ئاشۇنى قىلىپ، ھە، مۇنداق قىلىپ، ئاداق ئولتۇرۇڭلار، مۇنداق قىلىڭلار دەپ، پۇلنى بەرگۈچى ياكى بولمايدۇ، بېرىپ بولغاندىن كېيىن، ئادەمنىڭ ھەرىكىتى ئۆزگىرىپ قالسا، زاكات ئالغانغا نىسبەتەن، ئادەمگە نىسبەتەن، ھە، مېنىڭ پۇلۇمنى ئالغاندىن كېيىن دەپ، بۇ چاغنىڭ ئۆزىدە ئۇ زاكاتنىڭكى ساۋابىچۇ بولمايدۇ. بەزى ئۆلىمالار دەيدۇ، باتىل دېگەن گەپ، زاكاتنىڭ ئۆزى مەقبۇل ئەمەس دېگەن گەپ، دەيدۇ ئەمدى زاھىرىغا قاراپ. مەقبۇل ئەمەس. يەنى ئۇ ئادەمنىڭكى بەرگەن زاكىتىنىڭ ئۆزى ئادا تاپمايدۇ دەيدۇ. ئاشۇنداق قىلىپ قالسا. زاكات ئالغان غېرىب، مىسكىن، ئاشۇنداق ئادەملەرنىڭكى ئۆزىگە ئۇ ئادەم قانداق قىپتۇ؟ ئاشۇنداق ئازار بېرىپتۇ، ھاقارەتلەپتۇ، كەمسىتىپتۇ، كۆڭلىنى رەنجىتىپتۇ، پەس كۆرۈپتۇ، مەسىلەن، خەلق ئوتتۇرىسىدا. مەن ئاشۇنى قىلدىم، مېنىڭ پۇلۇمنى ئالدى بۇ، دەپ. ئۇ ئۇنىڭ پۇلى ئەمەس ئەسلىدە. ئۇ ئاشۇ ئادەمنىڭ ئۆزىنىڭ پۇلى ئىدى. ئەگەر ئۇ ئادەمنىڭ ئاشۇ پۇلىنىڭكى ئۆزىنى ئا ئادەم بەرمىگەن بولسا، ھارامنى يەيتتى ئۇ باي. شۇڭا بۇنداق قىلىش ھەرگىز نېمە ئەمەس، ئىسلام دىنىمىزدا دۇرۇسچۇ ئەمەس. ھەر ئادەمنىڭ ئۆزىنىڭ غۇرۇرى بولىدۇ. ئۇ ئادەمنىڭ ئابرۇيى ئىناۋەت بولىدۇ. مانا ئۇ ئادەمنىڭ ئۇنداق بولۇپ قېلىشى ئۆزىنىڭ قولىدا كېلىدىغان ئىش ئەمەس. ئۇ كەمبەغەل بولۇپ، مىسكىن بولۇپ قېلىشى. ئۇ ئاللانىڭ ئاشۇنداق قىلغان بىرچۇ ئىمتىھان يۈزىسىدە قىلىپ قويغان ئىش. ئۇ ئادەمنىڭكى پۇلنى بېرىشى ئۇ ئادەمنىڭكى ئەپزەللىكى، ناھايىتى كاتتىلىقى ئەمەس. ئۇ ئادەمنىڭ ئەپزەل كاتتا بولسا بەدىنى ئوخشاش. ئىككى كۆزى بار، قۇلىقى بار، پۇتى بار، بەدەن ھەممىسى مۇشۇ ئادەمنىڭكى غەيرىي مىسكىن ئوخشاش. لېكىن ئاللا ئۇ ئادەمگە مانا سىناق قىلىش دەرىجىسىدە ئۇ ئادەمگە پۇلنىچۇ مۇنداقچۇ بېرىپ قويغان. قانداق قىلىدۇ بۇ دەپ. ئامانەت، ئۇ ئۆزىنىڭ مۈلكىمۇ ئەمەس ئۇ. ئامانەت بولغانلىقى نېمە؟ يەنى مۇستەھكەم تۇتۇۋالسا بولىدۇ ئۇ ئادەم ئۇ پۇلنى. ئۇنداق قىلالمايدىكى، ئوغرىلاپ كەتسە يوقاپ كېتىدۇ. يەنى ھېچقانداق نېمە يوق. ياكى بولمايدۇ، ئاشۇ مۇسادىرە قىلسا شۇ ئاندىن تۇرىدۇ، ئۇ پۇلنى ھېچقانداق قۇتۇلدۇرۇپ كېتەلمەيدۇ. ئامانەت، شۇ ئامانەت شۇ ئايزىگە، مايزىگە مېڭىپ يۈرىدىغان گەپ. شۇڭا ھازىرقىدەك يەنە نەچچە مىليون پۇلنى خىتاي ئېلىۋالسا ياتىدىغان گەپ يەنە. پۇلۇم بار دەپ ئىشىپ تۇرىدىغان گەپ. دېدى ھېلىقى ئايال. بۇرەيدە رەزىياللاھۇ تائالا رىۋايەت قىلدى. دېدى ئۇ بۇرەيدە، بىر مەن ئولتۇرغۇچى ئىدىم. پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەمنىڭكى قېشىدا. شۇنداقلا كېلىپ قالدى، پەيغەمبەر ئەلەيھىسسالام قېشىغا بىر ئايال كېلىپ قالدى. ئايال كېلىپ قالغان، دېدى ئۇ ئايال، يا رەسۇلۇللا، جەزمەن مەن سەدىقە قىلغان ئىدىم مېنىڭكى ئاپامغا بىر جارىيەنى. بىر قۇلنى مەن مېنىڭ ئاپامغا، يەنى ھەدىيە قىلغان ئىدىم. يەنى سەدىقە دېگەن گەپ، سەدىقە بىلەن، ئەسلى ھەدىيە مانا سەدىقە دېگەن ساۋابنى دەپ قىلىدۇ، ئاخىرەتتە ئاللا ماڭا ساۋاب بېرىدۇ دەپ. ھەدىيە دېگەن نېمە ئۇ؟ ھەدىيە دېگەن ساۋابنى كۈتمەيدۇ. ساۋابنى كۈتمەي، ئوتتۇرىدىكى مۇناسىۋەتنى ياخشىلايمەن دەپ قىلىدىغان نەرسە. شۇڭا پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام زاكات نېمە ئەمەس ئۇ؟ دۇرۇسچۇ ئەمەس. ئەمدى مېنىڭ ئاپامغا بىر جارىيىنى سەدىقە قىلدىم دەيدۇ. يەنى سەدىقە دېگەن خەير ئېھسان، زاكات ئەمەس. چۈنكى ئاپىسىغا زاكات بېرىش دۇرۇس ئەمەس. يەنى زاكاتتىن باشقىسى ھەممىسى سەدىقە بولىدۇ، خەير ئېھسان، ھەدىيە بولىدۇ. مانا مۇشۇنداق بىر قۇلنى، مانا شۇنداق بايكەن ئاپىسىدىن بۇ خېنىم. قارىغان ۋاقتىمىزدا، باي بولغاندىكىن شۇنىڭ ئاپامغا بىر خىزمەتچىنى مەن سەدىقە بەردىم دەيدۇ. بىر دېدەك ئايالنى. بەرگەندىن كېيىن ۋە جەزمەن مانا بۇ ئاپام ئۆلۈپ كەتتى. دېدى. ئاپام ئۆلۈپ كەتتى. بېرىپ بولغاندىن كېيىن ئاپام قارىسام ئۆلۈپ كەتتى. ئانداق بولغاندىن كېيىن، قۇلنىڭ ئۆزى مەن ياندۇرۇۋالىمەنمۇ دېگەن گەپ ئەمدى. دېگەندىن كېيىن پەيغەمبەر ئەلەيھىسسالام دېدىكى، ۋەجەبەل ئەجرۇ ئەجرۇكى. ئانداق بولغاندىن كېيىن ھازىر سىزگە بېرىلغان ساۋاب ھازىرچۇ بوپ بوپتۇ. ساۋابنى ئېلىپ بوپسىز. ۋە رەددەھا ئەلەيكەل مىراسۇ. ۋە قايتۇرىدۇ، بۇ ھېلىقى قۇل ئايالنى سىزگە مىراس قايتۇرىدۇ. مىراس قايتۇرىدۇ. ئۇ چاغىڭىزدا ياندۇرۇۋېلىش ئەمەس، ئاپىڭىزنىڭكى قالغان مىراسىنى قاتارىدا ھېسابلاپ، قۇلنىڭكى ئۆزىنىڭ مالىنىڭكى، شۇ چاغىڭىزدا ئەگەر شۇ سىز يالغۇز قىزىڭىز بولسا، ئۇ چاغدا يەنە ھەممىنى ئالىسىز ياكى يېرىمىنى، ياكى ئوغۇل ياكى قىز بىلەن ئارىلاشىپ بولغان بولسا، قۇرئاندا دېگەن بويىچە شۇنىڭكى نېسىۋىگە سىزگە مۇنداقچۇ كېلىدۇ. كەلگەندىن كېيىن ئۇ چاغنىڭ ئۆزى بۇ ياندۇرۇلۇشچۇ بولمايدۇ. ياندۇرۇلۇش بولماي ئۇ، ئايالنىڭكى، ئۆلۈپ كەتكەن ئايالنىڭكى مىراس مېلىنىڭكى سەۋەبى بىلەن كەلگەن بولىدۇ ئۇ. شۇ قاتاردا كەلگەن بولىدۇ. دەپ شۇ شۇنداقچۇ دېدى، دېدى. دېگەندىكى دېدى ئۇ ئايال، يا رەسۇلۇللا، جەزمەن بولغان ئىدى، ئاپامنىڭ ئۈستىگە بىر ئايلىق روزا بولغان ئىدى. بىر ئايلىق رامزان ياكى مۇشۇ روزىنى تۇتالماپتىكەن، بۇ ئايال قارىغانچە قېرى ئوخشايدۇ. ئەپە ئەسۇمۇ ئەنھا. مەن بۇ ئايالدىن مەن روزا تۇتىمەن ئاپامدىن. تۇتالمىغان روزىنى مەن تۇتۇپ قويسام بولامدۇ؟ دېدى. دېگەندە پەيغەمبەر ئەلەيھىسسالام دېدىكى، سۇمى ئەنھا. سىز ئاپىڭىزنىڭكى تۇتالمىغان روزىسى بىر ئاي بولۇپ قالغان بولسا، ئۇنى تۇتۇڭ. ۋاكالىتەن سىز تۇتسىڭىزچۇ بولىدۇ، دېدى. ئەمدى ھەدىسنىڭ زاھىرى بۇ. ئۆلىمالىرىمىز دېيىشىچە مۇشۇ تۆت مەزھەپ ئىماملىرىنىڭكى ھەممىسىنىڭكى ئورتاق دېگەنكى خۇلاسىسى، بىر ئادەم بەدىنىي ئىبادەت. ئىبادەتنىڭكى ئۆزى بەدىنىي ۋە مالىي بولىدۇ، يەنە بىرسى ئىككىسى مۇرەككەپ بولغان بولىدۇ. ئەمما بەدىنىي مالىنىڭكى، بەدەنگە ئائىت بولغان نېمە بار؟ ئىبادەت بار، مەسىلەن، ناماز. بۇنى ئىككىنچى بىر ئادەم قىلىپ قويۇشقا بولمايدۇ. ئەمما مالىي ئىبادەت ئۇ، خالىس مالىي ئىبادەت. ئۇ چاغنىڭ ئۆزىدە ئىككىنچى بىر ئادەم ئۇنىڭ ۋاكالىتەن قىلىپ قويسا بولسا، مەسىلەن، زاكات. يەنە بىرسى بار، ئىككىسى مۇرەككەپ. ئىككىسى مۇرەككەپ قالغان ھەج. ھەم بەدەن، ھەم مال، پۇل مال ئارقىلىق قىلىدۇ. بۇنىڭغا يەنە بىر ئادەمنىڭ قىلىپ قويۇشى ۋەسىيەت كېرەك دەيدۇ. ياكى بولمايدۇ، بىزنىڭكى مەزھەپتە ۋەسىيەت كېرەك دەيدۇ. باشقىلار ۋەسىيەت قىلمىسىمۇ، ئۇ ئاتىسىغا ۋاكالىتەن، ئاپىسىغا ۋاكالىتەن يا تۇغقانلىرىغا ۋاكالىتەن ھەج بەدەل قىلسا بولىدۇ دەيدۇ. ئەمدى بۇ روزىنىڭكى ئۆزى بۇ ھېلىقى بەدەنىي ئىبادەت بولسىمۇ، بۇ بەدەنىي ئىبادەتنىڭ قاتارىغا كىرىدۇ. كىرگەندىن كېيىن بۇنىڭكى ئورنىغا يەنە بىر ئادەم، مەسىلەن، ناماز ئوقۇيالماپتىكەن ئاپام يا ئاتام، مانچە كۈنلۈك، ئانچە كۈنلۈك، ئۇنىڭكى ئورنىغا مەن تۇتۇپ قويىمەن دېگەندەكچۇ گەپ بولىدۇ دەيدۇ. گەپ بولغاندىن كېيىن بۇ دۇرۇسچۇ ئەمەس. رامىزانمۇ شۇنىڭ قاتارىدا. ئاندا ئۇنى بۇ قانداق قىلىدۇ؟ مانا ئايەتكە ئاساسەن، ئۇ چاغنىڭ ئۆزىدە ئاشۇنداق روزا تۇتالمىغان بولسا، ئۇ چاغنىڭ ئۆزىدە ۋەلىسى ئۆلۈپ كەتكەن ئادەم، شۇ ۋەسىيەت قىلغان بولسا، ھەر بىر كۈنىگە بىردىن پىدىيە بېرىدۇ. بىر پىدىيە بېرىدۇ دەيدۇ. يەنى ئۇ ئادەم، مەسىلەن، 15 كۈن تۇتالماي ئۆلۈپ كېتىپتۇ. ئۆلۈپ كەتكەن 15 كۈنلۈك روزىنىڭكى پىدىيىسىنى بېرىدۇ. يەنى پۇل بېرىدۇ. سەدىقە پىتىرنىڭكى ئاشۇ قانچە بەرگەن بولسا، شۇنىچۇ بېرىدۇ دەپچۇ بەكىتىدۇ. مۇنداق دەپچۇ قارايدۇ. ئەمدى بۇ ھەدىسچۇ، بۇ ھەدىسنىڭكى ئۆزى قارىغان ۋاقىتنىڭ ئۆزىدە مەنسۇخ ياكى ئاشۇ ئايالنىڭكى ئۆزىگە نېمە بۇ خاس. پەيغەمبەر ئەلەيھىسسالامنىڭكى ھۆكۈملىرىنىڭكى ھەممىسى ئام بولمايدۇ. بەزى ۋاقىتنىڭ ئۆزىدە مانا بەزى ئىنسانلار خاس ھۆكۈملىرى بار. شۇڭا پەيغەمبەر ئەلەيھىسسالام ساڭا خاس دەيدىغان يەرلىرىچۇ بار. شۇڭا ئۇنى باشقا ئادەم يۈرگۈزگۈچى بولمايدۇ ئەنە. بۇ شۇنىڭ قاتارىدىن دەپ مۇنداقچە قارايدۇ. ئەمدى نامازغا كەلگەن ۋاقىتنىڭ ئۆزىدىچۇ دېسە، نامازغا كەلگەن ۋاقىتنىڭ ئۆزىدە ئۆلىمالىرىمىز، مانا، ئەگەر ئوقۇيالمىغان ناماز بولسا، ئۇنى تۇتۇشقا ياكى بالىلىرى، ئاتا-ئانىسى بولمايدۇ. ئۇنىڭ قازاسىنى ئاشۇ ئادەم ھايات ۋاقتىنىڭ ئۆزىدە قىلىش كېرەك. ئەگەر ئۆلۈپ كەتكەن بولسا، بۇنىڭغا مۇشۇ رامىزاننىڭكى پىدىيىسىگە قىياس قىلىپ ئولتۇرۇپ، ھەر بىر نامازغا بىر كۈنلۈك روزىنىڭ پىدىيىسىنى بەرسە بولىدۇ دەيدۇ. بەزىلەر ياق، ھەر بىر كۈنلۈكنىكىنى بەش ۋاق ناماز بىر قالا، بىراقلا شۇ بىر كۈنلۈك روزىنىڭ پىدىيىسى بەرسىمۇ بولىدۇ دەيدۇ. لېكىن ھەر بىر روزىنى، ھەر بىر نامازنىڭكى قارشىلىقىدا بىر روزىنىڭكى پىدىيىسىنى شۇ بەرسە بولىدۇ دەيدۇ. مەسىلەن، بىر يىللىق، نېمە، مەسىلەن، ھازىرقى 2021 يىللىق، مۇشۇ سەدىقە پىتىرنىڭكى نېمىسى 28 لىرا دەيدۇ. مانا ئۆتكەندە مەن سەدىقە پىتىرنىڭ ئۈستىدە توختالدۇق، يەنى گۈرۈچ دېدۇق، خورما دېدۇق، ئۇ كىشمىش دېدۇق، دېگەن ئىدى. مانا مۇشۇنىڭدىن بىر سا، ئىككى سا دېدۇق، يېرىم سا دېدۇق. مانا شۇ ۋاقىتنىڭ ئۆزىدە دېيىلدى. ئۇ چاغنىڭ ئۆزىدە ئەنە ئاشۇنداق. يەنى دېمەك، ئۇ يەردە پەرز بولۇشنىڭ نېمىسى بىر كۈنلۈك شۇ غېرىب مىسكىننىڭكى نېمىنى كۆڭلىنى خۇش قىلىش. يەنى بىر كۈنلۈك يېمەك بىلەن قانچىلىك نەرسە ئۇ ئادەمنىڭكى كۆڭلى خۇش بولۇپ، شۇ يېمەك ئىچمەك قورسىقىنى تويغۇزۇپ، مۇنداق ئۆتىدىكەن، شۇ نەرسىنى شۇ بېرىش كېرەك. ئاندىن ئۇنىڭدىن كېيىن ئۆلىمالىرىمىز شۇنىڭكى مىقدارىدا، شۇنىڭ قىممىتىدە بولغان نەرسە، ئۇ قاۋۇ، شۇنى ئۆلچەپ، مانا ما رايونلىرىمىزدا نېمە دەيدۇ؟ 28 لىرا، مەسىلەن، ئۆتكەن يىل 25 مىتى قانچە ئىدى؟ بۇ يىل قانچە ئىكەن ئەمدى؟ يەنى 30مۇ، 35مۇ شۇ. ئاندىن ئۇنىڭدىن كېيىن ھەر رايوننىڭ ئۆزىدە ئاشۇ يەردە بەلگىلەپ ئۆلىمالىرىمىز ئاشتاقچۇ قىلغان. يەنى بۇ سەدىقە پىتىرنىڭكى نېمىسىدە بەزى نېمىلەر، ھېلىقى زاھىرغا قاراپ تۇرۇپ، ھازىرغا قەدەر يەنە ئاشۇ گۈرۈچنى كۆتۈرۈپ يۈرىدىغان، ئاشۇ بۇغداينى كۆتۈرۈپ يۈرىدىغان، شۇنى بېرىمەن دەپ قىلىدىغان شۇ ئادەملەرچۇ بار. مەسىلەن، ھەرەمگە بارساق، ئاشۇ ھەرەمنىڭ ئەتراپىدا شۇ رامىزاننىڭ ئاخىرىدا شۇنداق تۆكۈلۈۋاتىدۇ ئەمدى. بۇنى قانداق قىلىدۇ؟ سەدىقە بېرىدىغان ئادەم ئۇنى ئالىدۇ، ئېلىپ، ئا يەردىكى كىچىك غېرىب مىسكىن بار، ئۇ ئەكىپ ئۇنى ساتىدۇ. بۇ تىجارەت. بۇ ئەسلى ھېكمەتكە ئۇيغۇنچۇ ئەمەس. شۇ ئۆلىمالىرىمىز مۇشۇنداق قىلىشى ئارقىلىق، پەيغەمبەر ئەلەيھىسسالامنىڭ زامانىدا ئەنە شۇنداق ھېلىقى، پۇل نېمىسى ئېھتىياج، يا بەك مۇھىم بولغان نەرسىنىڭكى ئۆزى ئاشۇ يېمەك ئىچمەك بولغاندىكىن، ئۇ يەر پۇلنىڭكى ئۆزى بەك خەقنىڭ قولىغا بەك تارقالمىغاندىكىن، باشقا مىللەتلەرنىڭكى، باشقا دۆلەتنىڭ پۇلىنى خەجلەيتتى يەنى. ئاندىن بولغاندىكىن شۇ ئېتىبارى پەيغەمبەر ئەلەيھىسسالام ئاشتاق دېگەنتى. ھازىرقى كۈندە قەغەز پۇل جىق بولۇپ كەتتى، ئۇنداق بولغاندىكىن بۇنىڭ ئورنىغا مانا ئاشنى، باھاسىنى بەلگىلەپ، مەسىلەن، 2 كىلو خورما دەيلى، خورما دېگەن ئېگىز پەس يەنى. 100 لىرا، 200 لىرا، 15، 20 لىرالىقتىن تارتىپ بولىدۇ ئەمدى. يەنى گۈرۈچ، ئۇ بىر باھاسى ئوخشىمايدۇ. ھەم ئاپىنىڭ ئوخشىمايدۇ، ھەم يەنى بۇغداينىڭكى، ھەم شۇ ئۇننىڭكى ئوخشىمايدۇ. شۇڭا ئۇ يەردە بۇ ھېلىقى قىممەتنى بېرىش مەسىلىسىنىڭكى ئۆزىدە، ئاشۇ ئىسلام دىنىمىزنىڭكى روھىغا. ئەمدى بۇنى قىممەتنىڭ بېرىشى ئايەت بارمۇ؟ دەلىل بار. چۈنكى ھەجنىڭكى نېمىسى دېدۇق، ئۇ يەرنى دەپ ئۆتۈلۈپ كەتتىغۇ. ھەجنىڭكى نېمىسىدە ئاش بىر ئادەم جىنايەت قىلىپ قالغان بولسا، شۇ جىنايەت قىلغان يەرنىڭ ئۆزى بىر نەرسىنى ئۆلتۈرۈپ قويۇپتۇ. شۇ يەرنىڭ ئۆزىدە نېمە دەيدۇ؟ ئىككى ئادەم ئاشۇ ۋاقىتنىڭ ئۆزىدە شۇ يەردە تۇرۇپ ئۆلتۈرگەن ھايۋاننى شۇ يەردە باھالايدۇ. زەۋا ئەدلىن مىنكۇم. ئاشۇ يەردە باھالاپ، ئاندىن كېيىن شۇنىڭكى ئوخشىشىنى، مىسىل. مىسىل دەيدۇ، مىسىل سۈرەتتە ئوخشاش، يەنە بىرسى باھادا ئوخشاش. بۇنىڭ ھەممىسى ئىتتىپاق. مانا مۇشۇ ئايەتنى ئاساس قىلىپ، شۇنىڭ ھېكمەت ئاساسى، سەدىقە فىتىرنىڭكى يول قويۇشى ھېكمەت ئاساسىغا بۇنى نېمە قىلىپ، شۇڭا بۇ يەردە بىزنىڭ بولۇپمۇ ھەنىپىي مەزھەپتە مانا قىممىتىنى بەرسىچۇ بولىدۇ دەيدۇ. شۇڭا بىز نېمە دەيمىز ھازىر؟ قىممىتىنى بولسا بەرسە بولىدۇ دەيمىز سەدىقە فىتىرنىڭ. ئەمما بەزىلەرچۇ ھازىرغا قەدەر مۇشۇنداق قىلىپ، مۇشۇنداق شۇ قاتما كاللىدا مۇشۇنداق شۇ يۈرىدۇ. چۈنكى بۇلار بىلگەن بىلەن، يەنى قۇرئاندا ياكى ھەدىستە پەيغەمبەر مۇشۇنداق دەپتۇ دەپ بۇ لەپزىي زاھىرنى بىلگەن بىلەن، ئەمما چۈشىنىش مەسىلىسى بار، ھېكمەت مەسىلىسى بار. شۇڭا پەيغەمبەر ئەلەيھىسسالام ساھابىلىرىغا قىلغان، ئابدۇللا ئىبن ئابباس قاتارلىق ساھابىلەر قىلغان دۇئانىڭ ئۆزىدە، «ئاللاھۇممە فەققىھۇ فىددىن» دېدى. ھەرگىز «ئاللىمھۇ» دېمىدى. بۇ بىلىپ بولغاندىن كېيىن چۈشىنىش ئاجايىپ كاتتا ئىش. شۇ چۈشەنمەسلىكتىن، زاھىرى قارىغانلىقتىن شۇنداق مۇشۇنداق ئەھلى زاھىردىن ئىبارەت بولغان مۇشۇنداق ۋەيرانچىلىقچۇ چىقىۋاتىدۇ ئەمدى. مۇشۇ پەيدا قىلىۋاتىدۇ. زاھىرى قاراپ ئانداق، مۇنداق دەپ. شۇڭا بۇ ئايال دېدىكى، قالەت ئىننەھا لەم تەھۇججە قەتتۇ. بۇ ئايال دېدىكى، قىز بالا، جەزمەن بۇ ئاپام ھەج قىلمىدى ھەرگىز. بىر قېتىم ھەج قىلىپ باقمىدى. ئانداق بولغاندىن كېيىن ئاپامدىن مەن ھەج قىلسام بولامدۇ؟ دېدى. دېگەندىكىن پەيغەمبەر ئەلەيھىسسالام دېدىكى، نەئەم، ھەججى ئەنھا. ئانداق بولغاندىن كېيىن سىز ئاپىڭىزنى نېمە قىلىڭ؟ ھەج قىلىڭكى، ھەج بەدەل شۇ قىلىڭ. ئۆزىڭىز بىۋاسىتە شۇ قىلىڭ دەيدۇ. ئەمدى بۇنىڭدا ئاساسەن ھەج بەدەلنىڭكى ئۆزى، مانا بۇ ئەسلى ھەدىستە كېلىشىچە شۇ بالىۋاقىسى قىلىش كېرەك. بالىۋاقىسى ئۆزى قىلىش كېرەك. مانا مۇشۇ شۇ ئەمدى. ئەمما كېيىنكى دەۋرنىڭ ئۆزىدە ھەج بەدەل قىلدى دەپ بىزنىڭكى، مەسىلەن، ئىسلام دۇنياسىنىڭ كېڭىيىشى، مۇشۇ ئىسلام دۇنياسىنىڭكى مۇشۇ مۇسۇلمانلارنىڭ مۇستەملىكە بولۇشى، چېگرىنى كاپىرلار مۇشۇنداق توسۇۋېلىشى، مۇشۇ ئېتىبارى بىلەن ئاندىن كېيىن ھەج قىلىشنىڭكى شارائىتى، نېمىسى، پۇل بىر نەرسە كېرەك بولۇپ تۇرسىمۇ، لېكىن ئۇ ياق رۇخسەت قىلماسلىقنىڭ سەۋەبى بىلەن ئۇنى قانداق قىلىدۇ، ھەج بەدەل قىلدۇرىمىز دەپ ئاشۇ يەردە پۇل ئەۋەتىپ، مانا مۇنداق قىلىدىغان ئىشچۇ بۇ يەردىكىچۇ كېلىپ چىقتى. بۇ يەرگە كېلىپ چىققان ۋاقىتنىڭ ئۆزىدە شۇڭا بۇ دەيدۇ، ئۇ ئۆلىمالىرىمىز كىتابنىڭكى ئۆزىدە، كىتاب ھەجدىمۇ كېلىدىغۇ. بۇ چىققان ۋاقىتنىڭ ئۆزىدە ئاش بىر ئادەمنى ئاش ھەممىنى كىرالايدىغان گەپ. كىتاب شۇنداق دەپ بار. كىرالاپ بۇ ئادەم ئاشۇ ئۆزى يەنە ماڭغۇزۇپ، پۈتۈن يېمەك، ئىچمەك، نېمە قىلسا شۇنى قىلغۇزۇپ، ئاشۇ ھەرەمگە بېرىپ، ھەممىنى ئەكىرىپ، ئاندىن كېيىن مانا ئۇنىڭغا چىقىمنى قىلىدۇ، ئۇنىڭغا ھەققىنى بېرىدۇ. مەسىلەن، قانچە پۇل كەتتى، ئىشلەتتىم مەن سېنى دەپ، قورسىقىنى باقىدۇ، پۈتۈن چىقىمنى قىلىپ، ئۇنىڭدىن باشقا يەنە ئايلىق بېرىدۇ ئەمدى. مانا مۇشۇنداق نېمە قىلسۇن، قىلسۇن دەپ كىتابلىرىدا بار. ھىدايە، شەرھۇ پۈتۈن پىقھىي كىتابلاردا مۇشۇنداقچۇ بار. ئەمما ھازىرقى كۈندىچۇ بۇنى كەسىپكە ئايلاندۇرۇپ، تىجارەتكە ئايلاندۇرۇپ شەكىللىگەن. ھە، ئۇنداق قىلغاندىن ئۇ مەجبۇر بولمىغاندىن كېيىن ئۇنى باشقا يەرگە قىلسا ياخشى بولىدۇ يەنى. ئەمدى ئۇنداق دېسە، مانا تىجارەتكە ئايلاندۇرۇپ، ھەتتا 200 دوللارغىمۇ ھەج بەدەل قىلدۇرغان ئىش بار. بۇ نېمە ئىش ئەمدى؟ بۇ خەققە بەردىم دېگەن گەپ قويمىچىلا ئەمدى. بۇنى ئاندىن كېيىن ئۇ يەردىكى ياخشى بولمىغان يامان نىيەتتىكى ئادەملەر بۇ كەسىپكە ئايلاندۇرۇۋالدى، تىجارەتكە. بىر ئادەم 10، 15، 100 ئادەمنىڭكى ھەج بەدىلىنى يىغىۋالىدىغان گەپكەن. شۇ ئارقىلىق ھەج بەدەل قىلىدىغان گەپكەن. يەنە دېمەك، مانا مۇشۇ ھەدىسكە ئاساسەن، مانا بۇ بىر ئادەمنىڭكى، مانا ئاتا-ئانىسى مۇشۇنداق ھەج قىلالمىغان بولسا، ئۇنىڭغا ھەج بەدەل ئۆزى قىلسا نېمە بولىدىكەن؟ دۇرۇسچۇ بولىدىكەن. بۇنىڭدا ۋەسىيەت قىلسۇن قىلمىسۇن يوق، ئەمما بىزنىڭ ھەنىپىي مەزھەپتە ئاساسەن ۋەسىيەتكە ئاساسەن قىلىدۇ دەيدۇ. قالغان مەزھەپتىكىلەر مانا ۋەسىيەت قىلمىسىمۇ بولىدۇ دەيدۇ مۇشۇ ھەدىسكە ئاساسەن. بىز ئەمدى ۋەسىيەت قىلسا بولىدۇ دېگەنلىكىنىڭ ئۆزىدىن بۇ ھەجنىڭكى ئۆزى ھەم بەدىنىي، ھەم مالىي ئىككى تەرەپتىن ئىبارەت بولغاندىكىن، بۇ ھەر ئىككىلىسىنى ئۆز ئىچىگە ئالغاندىكىن شۇڭا ۋەسىيەت قىلغان ئادەمنىڭكى ئۆزى مانا ئۇ دېيىش كېرەك. دېگەن ۋاقىتتا ئاندىن كېيىن بولىدۇ دەپچۇ قارايمىز. بۇنىڭدا ئەمدى ھەدىس نېمە بار؟ ئاساس بار ئەمدى. مانا بۇ باب ئىككىنچى ۋە ئۈچىنچى پەسىلدىن خالىيدۇر. يەنى ئىككىنچى، ئۈچىنچى پەسىل ما بابتا نېمە يوق؟ يوق دەيدۇ ئەمدى. يەنى سەدىقىدە، قىلىپ بولغان سەدىقىدە يېنىۋېلىشقا بولمايدۇ دېگەن بابتا پەقەت بىر باب بار. بىر بابقا ئائىت ھەدىس بار، يەنى سەھىھ بۇخارى، سەھىھ مۇسلىم. ۋە ئىككىنچى، ئۈچىنچى بابتا بۇنىڭدا ھەدىسچۇ يوق دەيدۇ. شۇنىڭ بىلەن ھازىر كىتابى زاكات تۈگىدى، ئىنشائاللا، ئاللانىڭكى مۇۋەپپەق ھەم رەھمەت قىلىشى بىلەن. وآخر دعوانا أن الحمد لله رب العالمين.